كابتي باشاي زبلو نتزل لنا هاجر إن أنا فلت بوخ أنا قتصر ولا فلت ناون حيال دبلوماسي خسر حلو زخيل مخبعتي نسوتي نبلو زلنا نسب ما أكيد كان دبلومات أكيد كان نقول سسر حتهم يبكى أب أمريكا طرح ويكا معراوي طرح زي كنا نمبرا كخدو زخلو دبلومات مريج أنا هاجر كان زمتص بزن بتن كتدال ولا مخال كسر حلو زكال نيرو جن يلا تي أنا بزح يزرلو بعلا يعني جرماي اوكي غني اللي قدم سمع له. هو صبوخ اوكي انا سلسته غني وي سلسته دايمنشن اندي حيزوزي زعبه نسخه نحنا ابدوتا مهلاونا كم تقاومو بوشتي نتي سلطان بفلاي نتي قبر زخل منسي حيلي كنقدفو سلازي كعلنا ابقولنا ناون سلازي سلفنايو عبدوتا مكانه وروح ستاتي كله نبلو ابقى اقول لنا يا قول لنا مالتي بتخال وجنوين ابتي زوباون ابتي عالم لخاون وينكم وحجي انا اتي كلت وجنات كلت دايمنشن ابو خزاره بايكونكم جن ابتي زبيتاوي شنخ نسخ ايو نتخلتي وشنخات زغزون زصلون ابو قال خبل سخا ካብ ጭቡጥ ኩነታት ዝብሎ ኣነ ማለት እዩ ከምኡውን ኣብዚ ዘለው ከም በዓል ባሻይ እስማዒል ከምኡውን ካልኦት ኩሎም ገለ ክብሉ ይኽእሉ ይኾኑ እዚ ሕጂ ካብ ውልቂ ተመክሮ ይብገስ ኣነስ ማለት ድሕሪ እቲ ናይ ጀብሃ ዘጋጠመ ኩነታት ምስ ዘጋጠመ ብዘይናተይ መደብ ኣብ ስዑድያ ክህሉ ኣብ ስዑድያ ረኺበያ ነፍሰይ ማለት እዩ ኣብኡ እውን ኣብቲ ስርዕ ናይ ሰውራ ባይቶ እውን ነይረ ግን ኣብ ሓደ ጉባኤ ይዝክር ኣባል ሽማግሌ ናይዚ ዞባ سعود عرب مرجاب زنبرلو كم حصوي قالك قرب مستدل تدلي انا بوغني تبع الدلي يخون تبوي مرجا يخون حساب زي منو يشتي نجر قال نجرنا مراح فتينايو ولا حنت سلازي تعودكو ابزخونه يخون ناي مراح نجر ايتوتوني لا اخوني كل اخ እዘን መጽሔታት እዚአን ሽጥ በሉን ክሸይጥ እንተሃቡኒ ገንዘብ ክወስድ ተዘይሃቡኒ እውን ተንዝሸጥክዎን መጽሔት ኣነ ክኸፍለን ኣብ ከምዛ ዓይነታት ነገራት ተዘይኮይኑ ኣብ ካልእ ኣይኣቱኒ ኣብ ርእሲኡ እውን መታን ክገድፉኒ ካብቲ ዝበልክዎ ዝዝክሮ ኣነ ኣብዚ እዋን ዝሓካየ ስለዚ ኣይጠቕመኩምኒ ዝበልክዎ ይዝከረኒ حجي بدحر زي وين بمدبي دي بزي مدبي جرمن مسيه مالتيو اب جرمن اب زنبر كله يذكرني من صاب اسمرهم مكتل اب بومبر اب زنبر له كم ناي سر حلافن ناي بوليتيكا حلافن متن اوتوماتيكالي اب بوم مكتل اب بومبر سلازقمو طب حدا اخي باب اب دراي اي شي يذكره نزي زلو سدتنيا بفلاي من اسي يخون عبي يخون كله خنقبرلو يتقمنبر كله خنقبرلو زخل اغلغلوت كغبرلو لو زي قد الصباح نابانا يمصا ناب كالوت يخيد ناب منغستي يخيد بزي قد سجن شغرو يفتح قال ابالاتنا يذكرن وانتم مون احنا غبرسناي محبر دينا قال زبلو ينيرم زي تقبلوا كن تزاز سلازخونه بود اسمرهم زورده تقبلهم ማለት انا وين بدحرزي جينا بتقند ነገር ነው صايب بدحرزي اتا زلخوا اوراجا
ما يقدن نايزا أوراجا زيا بومبر كتكون على كان استباهله تايدا أما قبر زياس قدم أبيان يري لأن حجي دحان نقزي قبلا حجي بأي حالفو أبت أوانتي شجروم نعم مفتاح زخوانا يو كالوت والدبات وينكم يقبروا يوم مالتيو نحن أطرح مالتي يكون زخوانا يخون قال نجر كيت حتى انت خيلو ناي مزقبي يخفل ورحاوت سيت وين عب كم تزبلو مخنيات عب لاقاي زقمت عب قلي زقمت يلوز تزوا حدك قفلو زخيل يخفل تزيك على خا جن اتأقلقلوت كترف يبلو راح يحقسك مسؤون داوي يا خانا بطبقة مخاد مسؤون داوي يا خانا بستاي مخاد تحريو جن حنساب سقاب 3 4 5 ميتي كلتا ميتي زبصحو أب أخيباتات كايس ساتفو أب قمتاتي بتقوانت أنا بزنبر كله 10 تخابزي من ترخيبنا مالسي نحن عناخ قلقلو زي كونه نزي ناي سرعتتي ناي مقوام مدب انت دعا وي مرقص انت دعا وسيدهم عقتاتينا سبل قمقام نيرون كابزياتهم كلهم امونو ايت امونو لومي تخونه سلام يبلون يخونو ترخبوني تزي رخبون خا تزي كونه خا شويدنا كوينا كيرنالو كوينا زبل عينة الزراربة كيدوم قالي اتوين مستو كله مسايل على تحت زبل وزن برون ابتيز سرعات كيدوم أنا ستوكهولم سيندروم يزبله كم ودي حزوم يزبل قالي أتوم سلام كلوين مورالية بالليل حلاف وسمعتي بالليل ناتوس بدرجة بناتي عدمة بناتي درجة تمال انتاي يقولون نيرو لو مين تاي قبر له كريك كله لذي قنمز كله بدحريوين ازي كتحزل له كالوت وينكم ويقبروا يوم زبل امتوي زلني اي قبرون يوم مالتي يكون ግን ስለዚህ ነበርኮት አነዝ ነበርኮት መክሮ ጥራህ እዚ ኸ እንታይ ክንገብር ኣለና ገለ እንተሐገዘና ይዘቅርቦ ዘሎ ብድሕሪኡ ኩላህና ንፈልጦ ኤክስኤፍቢአይ ኣሎ ኣብዚ ከባቢ ምስ መጽት ሓላፍነት ወይ ንሱ ሒዝዎ ተኣሽሙ ካብዚ ርኢኹዎ ኣነ ካብዚ ደኸሞ ትዛናግዑ ይደልዮም ከምቲ ስርዓት ዝገብረሎም ምዝንጋዕ ይደልዮም ካብ ዝብል ኣብ ኩሉ ኣህጉራዊ በዓላትና ደረፊ ብምምፃእ ድዩ ዝግበር መግቢ ገለ ካብ ነፍሱ ካብ ጅቡኡ ድሕሪኡ እንተ ካብቲ ዝመፅእ እንተኣሽሙ ክሽፈን ተዳእተኸ ኣይሽፈን እዩ ተተሸፊኑ ፅቡቕ ተዘይተሸፈነ ዳሓን ጥራሕ ንሶም ይዘናግዑ ብዝብል ናይ 3-4 ግዜ ርኤ ሓደ ግዜ ሎምስ ኣኼባ ክንመፅእ ኢና ኢሎም ስለ ዘለው ተባሂሉ ኣቦን ሆቴል ጽሕፍሉ ፒሮ ወረቃቅቶም ናይቲ መግቢ ገለ መለ ገለ ኩሉ ስታያቢሉ እቲ ሆቴል ወይ ንሱ ከፊልዎ ኣቀዲሙ ስታይ ስለ ዘበሎ ዝኾነ ይኹን ባጀት ስለ ዘይብልና ሕጂ ኣነ ዝዝክሮ ዘለኹ ገለ መፍትሒ እንታይ ክንረክብ ዘለና ካልእ ንኽንምህዝ እየ ዝዝክሮ ዘለኹ እምበር ጌርናን ማለት ኣይኮነን ወይ ገይሩን ማለት ኣይኮነን ኣብቲ ሆቴል መፂና ካብቶም ዝተረኸብና ይግረምኩም ኩሎም ቶም ኣረግቶት ነርና ኣነ ንሱ ሓንቲ ኣባል ፈጻሚ ሽማግለ ካብ ርሑቕ ዝመፀ ነፍሱ ይምሓር መን ኢኻ ትብሎ ክብረኣብ ከም ናይ ዞባ መራሒ መጠን ኮፍ ኢልና ገለ መለ ዕሊልና እቶም ወረቃቅቲ ጠቕሊልና ኣብታ ጥቓ ዝነበረት ቤት መግቢ ታሒዝዋ ዝነበረ ብኣተን ዝተሰርሓ መግቢ ካብአን ክንበልዐን ንኽእል በሊዕና ንገዛና ተመሊስና ብዙሕ ግዜ እውን
ዋላ ሕጂ እውን ቅድሚ ሰሙን ይመስለኒ ኣብ ዝነበረት መልእኽቲ ብቋንቋ ዓረብ ናይ ባህግና ብቋንቋኦም ኣነ እውን ኣብ መፅሓፍ ሃተራ ነይሩኒ ብቋንቋኦም ስለ ዘይንዛረብ ዘለና እዩ ስለተፈላለየና እዮም ሪሕዎ ግን I feel that is hypocritic ካብዚ ንኔው ግን እንታይ ክብል ኣነ ብወገነይ ድሕሪ እዚኣ ኣይክብልን ኢኹም ኣንቱም ከምዚ እዮም ክብሎ ሕጂ እቲ ምኽንያታት ካልእ እንተኾይኑ ረብሓኻ ዘይትርኢ ጥቕምኻ ዘይትርኢ እዚኦም ኣይጠቕሙኻን እዮም ዝበሃል ገለመለ ካብቲ ናቱ ቤተሰብ ኣብዚ ዘለዉ ገለመለ እዚታት ኣብ ግምት እንዳኣተኻ ግን the other way around ክሪኦ ደሊ ኣለኹ ኣነ ብወገነይ ብወገንኩም እንታይ ትብሉ እንድዒ እሱ ከዓ እንታይ ማለት እዩ ንስኻትኩም ሲ እዚ ከምዚ ኢኹም ኣብቲ ዝቕጥቅጠኩም ኣብቲ ስታይ ዘብለኩም ኢኹም ትኸዱ ከምዚ ብቋንቋ ንዓምርሲ ጤልሲ ካብቲ ከምዚ ዝገብራ ትፈቱ ዝበሃል ኣሎ ዶ ክብሎ ኣይደፍርን ኣብዚ ከምኡ ደኾን ክንብል እምበር እቲ ካልእሲ ኩሉ ተገይሩ ተፈቲኑ ባህላ እየ እሱ ከዓ ብፍላይ ኣብ ዓበይትን ኣብቲ መንእሰያትን ካብኡ ሓሊፉ ኸማን ገለ ክዝክሮ ዝኽእል ዓበይቲ ሰባት ዋላ ኣብቲ ማሕበራዊ ናብራይ ከማን ፀገም ካብ ዘምፃለይ እንታ እዚኣቶም ከምዚ ክብሉካ እኮ እዮም ከኬትካ ወረቃቅቲ ከተብፅሓሎም ትኸይድ ዘለኻ ከምዚ ተሸጊረ ከምዚ ኢሎምኒ ከምዚ ገይሮምኒ ኢልካ ክስታይ ዘበለ ነይሩ ካብዚ ንኔው እንታይ ክግበር ዝከኣል እቲ ብቋንቋኦም ምዝራቦምን ብሽግሮምን ምዝራብን እዚ እውን በዚ ዳይሜንሽን እዚ ከስከም ተረእናዮ እዚኣ ወድሓንኩም Thank you, Girmay. حيالي بحفش بزعباتي نايت هزبنان زي حدش ولدون كتحاحزو مخال أزيو أصقام مهلاو بويناون تزرلا قابسي نمملؤ انت عينة بريج نزرح نخيل إلنا قدم حجي فنو غيرنا نيرنا ان خد زبلكايو نتبتات كأ بتكبر انا هون بزخبابي زريو زرلخوي سو نزقن نايزي نايلو مار استي منسعين ترخبنا له انت الشوم بلي انت رخبنا له يوتي هم تزبل كوخ انت زي كوينوسي إساس تهاجر بيتيوبيا انت زي اتي انت هاي كونتن الصوم ناتو ديليت كل جزء عباي إثيوبيا شو عباي تجراي دو ما يديلو من النابلخ تعشم خجبرن كله نهمحات بخيمة يالجيسو تا أم حراوي إثيوبيا ينكسر لايتي حلموني رو توم دكفو زنا بروحات أنتي أب دحيرون بخستو النابلخ منا ياسين زتقاسمون ألو أنا أتو أنا نابتين تايلنير أجد سومون يساتهم أمريكا حيلي بحافش وخات معربة وزبهال نناتهم إنترست زقلقل مسرح يزقل سوم مرتي ديمقراطيا أو زي كونه أبزي ديمقراطيا زي تأتاتوه ديكتاتورشيب يدو انتايدو زبلو نعم مسكندي ديكتاتورز مسكندي نجستات يوم زسرحو زلو كم دا أمسرحو زسرحو قيام زكالسو سلازة meaning of democracy أبيت زراح نخخون مو هاجرنا خا بتحاويت
ዲሞክራሲያዊት ሃገር ክትከውን ይተቃልሲ ዘበለ ንስኡ ግን ተሓላፍነት ንውድባት ዝሰክሞ ዘለኹ ከዓ መግለፂ እዩ ዓንተወይ ኣቕሪበ ስለ ዝነበርኩ እንደገና ምድጋሙ ኣይድልን እዩ ታንክ ዩ ግርማይ ረዳዝጊ سلام عليكم اسم الله عليك تسمعون لكم ده ወወ اوكي كم يكنيكم اوكي دحانينا نايز تفاكا سلام سلام بقدام እግዚአብሔር ይመስገን انقصعك نمبر እግዚአብሔር قتل ይመስገን ኦኬ ሕጂ እንታይ ክብል እንደሊ ኣነ ብዛር እስቲ እዚኣሲ ሓያል ኣርእስቲ እንድዩ በተዓቐመይ ግን ቁርብ ክስታይ ክብል ቁርብ ክስቲ ናተይ ሓሳብ ክህብ ምክንያቱ ክርኢን ከለኹ ኣብዛ ታርእስቲ እንታይ እያ ትብል ማዕረ ማዕረ ድዮም ዝኸዱ ዘለዉ ገለ እዩ ዝብል ሕጂ ኣነ ክሪኦም ከለኹ እቲ ታሪክ ናይ ተጋድሎ በቲ ውሕድ ንሰምዖ ወይ ናይዚ ሕጂ ዘሎ ምንቅስቓሳት መበቆሉን እቲ ዝበቆለሉ ዓመተ ምህረትን እቲ ምክንያትን ክሪኦም ከለኹ ካልኣይ እቲ ዘለዎ ፖለቲካዊ ትሕዝቶ ምስኡ ክርእን ከለኹ ናይ ሻዕብያ ወይ ናይ ህግደፍ ኣካይዱ እውን እቲ ናቱ መበቆልን እቲ ደስቲኔሽን ከዓ ዓላምኦም ክሪኦም ከለኹ እቲ ሞቲቭ ናይቲ ኣብታ ሃገር ምህላው እውን እቲ ሚዛን ዳርጋ በበይን እዩ ግን ኣብ ገለብቲ ናይ ጉድባት ክትሪኦም ከለኻ ወይ ከዓ ኣብተን ሓደሽቲ ምንቅስቓሳት ኮኽብለን ኣነ ሓይሽ እተን ሓደሽቲ ምንቅስቓሳት ድሕሪ ናፅነት ዝተንስኣ ማለት እየ ብፍላይ እዚ ናይ መንእስያት ምንቅስቓስ ዝበሃል ብዙሕ ሃዋፍ ከም ዘለዎ ትሪኦ ኢኻ ሕጂ እቲ ማዕረ ይኸዱ ኣለዉ ክንብል ኢምፖሲብል ምክንያቱ እቲ እሱ ከም መንግስቲ ስዩም መንግስቲ እዩ ዘሎ በተን ሃገራት በተን ዓለማት ማለት እዩ ብኣና እኳ ተዘይኮነ በተን ዓለማት ግን ስዩም መንግስቲ ዝተሰየመ መንግስቲ እዩ ሓደ ሰልፊ መንግስቲ ተባሂሉ ዋን ፓርቲ ገቨርንመንት ተባሂሉ እዩ ኣብ ኤርትራን ኣብ ቀርኒ ኣፍሪካን ኣብ ዓለምን ተፈሊጡ ዘሎ ዝወስዶ ዘበለ ስጉምትታት ኩሉ ድማ ይቕበልዎ ኣለዉ ንሪኦም ኣለና ሕጂ እንሱ ከም መንግስቲ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ከዓ ሴዴ ዘለዎ ወይ ከዓ ወንበር ዘለዎ መንግስቲ እዩ ኣምባሳደራት ዘለዎ ልኡኻት ዘለዎ ለቃሕ ክወስድ ተደልየ ክወስድ ዝኽእል እገዳ ግበረሉ ኩሉ እቲ ናይ መንግስቲ ቅርፂ ሒዙ እዩ ኣብ ዓለም ዝዋሳእ ዘሎ ስለዚ ገለ ካብቲ እሱ ዝረኽቦ ባይታ ንሕና ክንረኽቦ ከምዘይንኽእል ይረኣየካ እዩ ኣብቲ ተሰማዓነት ዋላ ኣብቲ ፍቃድ መሃቡ ንገዛ ርእሱ ካልኣይ ንሱ እዚ ሕጂ እቲ ህዝባዊ ምንባር ክንብሎ ከለና ከምዚ የማነ ማንኪ ሓደ ግዜ ብጀርመን መፅኡ ከሎ ናይ ወያነ ዓፂና ኢና እዞም ኣብዚ ኣብ ደገ ዘለዉ ከዓ በልዎም ኢሉ ምስ ተዛረበ ኣብ ጢላን ምስ መፀ እውን እቲ ናትና ሓደ ኣባል ሃሪሞ እዩ ዝክረ ሕጂ ዝተዛርቦ ዘረባ ኣብ ጀርመን ኣሎ እንታይ ኢልዎ ኣብ ዘርጊሖሞ ነይሮም ህዝባዊ ምንባር ኢሳያስ ይመስሪትዋ በዘይ ኢሳያስ ህዝባዊ ምንባር ኣይኮነን ብሓፂሩ ከም ኣምላኽ በልዎ ዓይነት እዩ ከም ኣምላኽ ናይ ህዝባዊ ምንባር ሕጂ ኣነ ካብ ዝረኸብኮ ኢንፎርሜሽን ማለት እዩ ኢሳያስ ኣብ ሱዳን ክኣቱ ኣብ ገለ ክኸይድ ኣብ ሶማል ክኸይድ ነተን ሃገራት ንክቕበሎ ንዕኡ ጥራሕ ክቕበላሲ ናይ ድሕሪት ሓይዱ ነይሩ እዩ ይብሉና ሓደ ኣቦ ኣብ ጢልያን ዝነብሩ ነብሩ ማለት እዩ ሕጂ ሶም እምበኣሎም ምስ ህዝባዊ ምንባር ዘገልገሉ ሰብኣ እዮም ዳኛ ናይ ኣስመራ ንነብሩ እዮም ሕጂ ዓሪፎም ኣለዉ ነብሶም ምሓት ስለዚ ኣብቲ መሰረት ናይቲ ህዝባዊ ምንባር ዘይኮነ ክንርኢ ዘለና ኣብቲ እቲ ሰብኣይ ዘለዎ ኮኔክሽን ወይ ከዓ ተልእኾ ትርኢ ከለካ ስለዚ ንዕኡ ዝጥቀሙሉ ኣካላት ኣለዉ ስለዚ ባይታ ኣለዎ ንሱ እቲ ሰብኣይ ክብል ኣነ ደፍር ካልኣይ ንሕና እቲ ደንበ ተቃወምቲ ግን እንታይ እዮም ክጥቀሙልና ቶም ሃገራት ወይ ከዓ ተን ሓያላት ሃገራት እቲ ኢንተረስት ፍቅርና ኣፍሪካ ዘለዎን ሕጂ እቲ ንሱ ዝረኽቦ ደገፍን እቲ ንሱ ዝፃወቶ ናይ ፖለቲካ ፀወታን እቲ ዝረኽቦ ኦፖርቹኒትን እቲ ንሕና ንረኽቦን ንሕና ፍቓድ የብልናን ፍቓድ ሕጂ ሓቢርካ ኢኻ ትኸይድ ዘለካ ኣብታ ናይ ባሻይ ብዙሕ ሰማማዕ ክንብል ኣብቲ ናይ ዓለማዊ ፖለቲካ ኣይንኽእልን ኢና ንሕና ዝኾነ ይኹን ዓይነት ተሳትፎ የብልናን ዋላ ምስታ ኢትዮጵያ ዝብላ ዘለዉ ንሱ ዝክሳር ሓደ ድዩ ዘለውን ኣብኡ እውን ኣቲናስ እንታይ እዩ ዝገብር ዘለውን ሕጂ ንኣብነት እዚ ዶክተር ኣብይ ምስ ኢሳያስ ዝበሎስ ከም ሓደ ፅልኢ እዩ ዝወስዶ ደንበ ተቃዋምቲ በቃ ኢትዮጵያ ክሳይ ኮይና ከም ዘላ
ስለዚ ኣብቲ ኣራዳድ ኣዋላብቲ ፖለቲካዊ ካይዳዊ ንገዛእ ርእሱ ነቲ ህዝቢ ናይ መሓዝ ታክቲክ ንገዛእ ርእሱ ቀዲምና ከም ዘሎ እያ ንትፈልጥ ምክንያቱ ንሱ ካብ 98 ዓመተ ምህረት ኣትሒዙ ቅድሚኡ ናይ ሜዳ ንስኹም ትፈልጦ ካብ 98 ኣትሒዙ ግን ነቲ ህዝቢ ከመይ ገይሩ ጅሆ ይሕዞ ይሰርሕ ፅቡቅ ጌሩ ይሰርሕ ንኣብነት ዳላይ 98 ምስ ወልዓ ነቶም 2000 ዓመተ ምህረት ከዓ ነቶም ናይ ጉጅላ 15 ክኣስር ከሎ ነቲ ህዝቢ ከመይ ገይሩ ይደዘናግዖ ነይሩ እንታይ ክስታት ይቐርብ ነይሩ ሕጂ ክሕተተሉ ዘይክእል ክስ እዩ ዘምፅእ ሕጋውነት እዩ ዘልብሶ ነቲ ነገራት ክእመን ከም ዝኽእል እዩ ዝገብር ሕጂ ንሕና ኣብዚታት ነገር ቁሩብ ከም ማዕሪኡ ንኸይድ ኣለና ኣይብለኒ ሕጂ ንሱ ሓሊፉ ከም ዘሎ ኣብቲ ህዝቢ ቀዲምና ይኸይድ ከም ዘሎ ይርዳእኒ ካልኣይ ኣብቲ ልቦና ወይ ኣብቲ ኢንቴሊጀንስ ናይ ፖለቲካውን ቀዲሙና ከም ዘሎ ፈልጥ ምክንያቱ ሓደ ንሱ ሰክረት ምስጢራዊ ሕጂ ከም ውድብ ከም ሰውራ መጠን ከዓ ምስጢራውነት ከዓ ኩሉ ግዜ ይደዕውተካ መስለኒ በታ ዓቕሚ ንፈልጣ ሕጂ ኣብኡ ንሕና የብልናን ምስጢራውነት እቲ ክንገብሮ ንደልሲ እሱ ብኦፊሱ ኮፍ ኢሉ ዝሰምዖ ሚድያታት ኢና ነውፅኦ ዘለና ኢትዮጵያ ክኸይደ ተዳኢልካ ኣብ ኢትዮጵያ ሓሊፉሎ እሱ ኣነ ምስ ክስቶ ከይድ ሕጂ እቲ ኣብቲ ኢንቴሊጀንስ ናይ ፖለቲካል ወይ ናይ ስትራቴጂ ኢንቴሊጀንስ ንገዛእ ርእሱ ይዕወት እዩ ዘሎ እሱ እንተዳ ንሪኦ ኣለና ስለዚ ማዕረ ንኸይድ ኣለና ክብል ኣነ ኣይክእልን እየ ምክንያቱ ንሱ ንኣብነት ኣብዛ ናይ ኩናት ትግራይ ክኣቱ እንከሎ ትጓስጓስ ነቲ ህዝቢ ናብቲ ኩናት ናይ ትግራይ ንክኣቱ ዝተፃወቶ ፀወታ ኣሎ ሚድያታት ኣኪቡ እዩ ነቲ ህዝቢ ኣብ ቤት ትምህርትታት በዓል ኣፍ ዓበድ ከይዱ ከምዚኦም ትበሃሉ ዘለኹም ኣስላም ኢልዎ ባዕሉ ዝሰርሖም እዮም እቶም ሰባት ከ ባዕሉ ዝሰርሖም ሰባት እዮም ሕጂ ክትሪኦ ከለካ ንሱ ፀያቕ እንዲ ረሳሕ ንዓይ ኣመዝራ እዩ ህዝባዊ ግንባር ኣመዝራ እዩ ብዋላ ፅሑፍ ኣለኒ ከምኡ ዝብል ፅሓፍኩ ሕጂ እቲ ኣመዝራነቱ ከዓኒ ንሕና እቲ ውድብ ግን ኤክስትሪም ኦነስትነስ ኣየዋፅኦን እዚ ምንቅስቃሳት ብፍላይ እቲ ሃገራዊ ምንቅስቃስ ሕጂ ኣመዝራ ኩሉ ግዜ ኮንታሚኔት እያ ትገብረካ ኢኖ ሶ ኣብ ሓደ እዋን 10 ሰብ ትሕዝ ትኽእል እያ ፀገም የብላ ንሳ ስለዚ ንሕና ኣብቲ ፖለቲካዊ ካይዳናን ኣብቲ ስትራቴጂያዊ ካይዳናን ኣብቲ ዲፕሎማስያዊ መንገዲ ማዕሪኡ ንኸይድ ኣለና ዝብል እምነት የብለይ ስለዚ እንታይ እዩ ክኸውን ዳ ፅባሕ ንጎሞ ከምዚ እንድሕር ኸይድ ኣሎ እንታይ እዩ እቲ ሓደ መልሲ ክኸውን ኢለ ዝሓስቦ ኣነ ሕጂ ንሱ መንግስቲ እዩ ዘሎ ብኩሉ ተቐባልነት ኣለዎ እቲ ሓደ ሶሉሽን ክኸውን ዝኽእል ስለዚ እቲ ጥምረት ጥራሕ ክኸውን ዝኽእል ሕጂ ንሕና ከም ፖለቲከኛታት ዲና ክንቃለሶ ብሳይበር ኩናት ብጎስጓስ ዲና ክንቃለሶ ዲሞክራሲያዊ መንገዲ ዋላ እንኮላይ ሓይሊ ኢና ክንጥቀም ሓይሊ ክንጥቀም እንተኮይንና ንዓና ተሓቁፍ መንግስቲ ላይ ይሓስብን ያነ ነዚ ደንበ ተዋምቲ ናይ ኤርትራውያን ክተሓቁፍ ትኽእል ሓይሊ ወይ መንግስቲ ላይ ኣነ ብወገነይ ኣይፅበን እየ ምክንያቱ ብዙሕ ሃዋብ ስለ ዘለና ወላ ሓንቲ መጨበጥ የብልና እንታይ እዮም ክሕዙልና ሕጂ ንዓናሲ እንታይ ክረብሑልና እዮም ክሕዙና ምክንያቱ ኣብቲ ዝኸይድ ዘሎ ናይ ቀርኒ ኣፍሪቃ እዚ ፖለቲካዊ ጂኦ ፖለቲካዊ ብግቡእ ንሳተፍ የለና ካልኣይ እቲ ንሕና ሃገራውያን ኤርትራ እንተዳ ንብል ኣለና እቲ ኤርትራውነት ናውን ይርእይዎ የለውን ምክንያቱ ንሳቶም ዲፈረንሽት ክገብሩን ኣይክሉን እዮም መን እዩ እቲ ሃገራዊ ምን ዘይሃገራዊ ብዛዕባ ህዝቢ ሓስቢ ኣይሓስብን ክፈልጡን ኣይክሉን እዮም ስለዚ እቲ ናይ መንእስያት ምንቅስቃስ ብፍላይ ብበዝሒ ኮንታሚኔትድ ዝኾነ ስፖይልድ ዝኾነ ኮራፕትድ ዝኾነ ስለ ዝኾነ ብዓይኖም ከዓ ስለ ዝረኣይዎ ጭንቅታት ከዓ ስለ ዘለዎም ስለዚ ተስፋ ዝቆረፁ ይመስሉ ምሳና ሕጂ ምስኡ ዳርጋ ዝወጎኑ መስሉ ኣብቲ ዲፕሎማሲ ቁርብ ዝዕወት ዘሎ ይኮይን ይስማዓኒ እቲ ኩሉ ክፍዒ ገይሩ እዚ ኩሉ ተኸሲሱ ጭብጥታት ሃልይዎ በዓል ኣሜሪካ በዓል ጢልያን ልዕሊና ንሕና ንፈልጦ እዮም ዝፈልጦ እዚ ኩሉ ክነሱ ልክዕ እታ ጂኦፒ ምስ ዶክተር ኣብይ ምስ ኢትዮጵያ ሰላም ምስ ገበረ ግን ዶክተር ኣብ ከይዱ ነቲ ጉዳይ ግን ዓፂሉ ነቲ ገዳታት ብምሉ ከፊቱሉ ክትርኢ ከለካ ሕጂ ንሱ ከም መንግስቲ በቲ ዘለዎ ዓቕሚ ርእሱ ይከላኸል ከም ዘሎ ከበላሽዎ ዝደለየ ነገር ከዓ ገንዘብ ስለ ዘለዎ ከበላሹ ትርኢ ኣለካ ኦኬ ሕጂ ንሕና ኸ ከም ተቃለስቲ ንፍትሒ ናበይ ገፅና እንታይ ኢና ንጥቀም ዘለና ገንዘብ ዲ ሓይልና ኢንቴሊጀንስ ዲ ሓይልና ዲፕሎማሲ ዲ ሓይልና እንታይ እዩ ናትና ሓይሊ
ከምዚ ሕጂ እዋን እቲ ደንበ ፍትሒ ምስ እቲ ዝቃለሶ ዘሎ ሓይሊ ከተመጣጥኖ ከለካ መጀመርታ ርእስኻ ክትፈልጥ ኣለካ እንታይ እቲ ሓይሊ ናትና እቲ ሓይልካ እንተ ፈሊጥካ እንታይ ኢኻ እቲ ጉድለትካ ሕጂ እንድሕር ርእስና ክንግምግም ዘይክኢልና ወይ እቲ ምንቅስቃሳት እቲ ውሽጣዊ ትሕዝቱ እንተ ክመዝን ዘይክኢሉ ምስ ካልእ ክወዳደር ኣይክእልን በናይ መምዘን ኢኻ ክትወዳደር ምስ ሓደ ንሱ ቀዲሙሎ ዝብል እምነት ኣለኒ ስለዚ ካብ ውድቀትና ምእንቲ ተዓወትና ክበልፅ ወይ ከዓ ክቕልጥፍ ግን ንሕና እቲ ክንገብሮ ዝግባአና እተን ምንቅስቃሳት ወይ ከዓ እተን ውድባታት ክገብርኦ ዝግብአን ቀልጢፈን ተዘይገይረን እቲ ስጉምቲ ኣክሽን ተዘይተወሲዱ ኮነ ሕጂ እቲ ኣክሽን ዘይውሰደሉ ድሎ ምክንያት ከዓኒ ፍሉጥ እቲ ነገር ምክንያቱ ምስማዕ ስለ ዘየለ ተዘይተሰማሚዒካ ፍትክድግ ኢልካ ሓይሊ ይብልካ እቲ ግን ኣብቲ ኣክሽን ይወስድ ፐርሰናል ኣክሽን ይወስድ ውድባዊ ኣክሽን ይወስድ ይስሕል ካራ ይሓርድ ይቕንፅል ይምርዝ ዋላ ነቲ ክገብሮ ዝደለየ ነገር ኩሉ ይገብሮ ኣሎ እዚ ከዓ ገንዘብ ስለ ዘለዎ እቲ ሓይሉ ከዓ ኣብ ምቕታልን ኣብ ምእሳርን ስለ ዝኾነ እሱ ክቕፅል እንተኮይኑ ከምኡ እዩ እቲ ናቱ ባህሪ ስለ ዝኾነ ሕጂ እቲ ደንበ ፍትሒ ግን ኣብ ከምዚ የለን ኣብ ሓይሊ ምጥቃም የለን ስለዚ ብሓይሊ ምጥቃም ስለዘየለና ኣብቲ ቁልፉ ዝኾኑ ሰባት እናሃረመ ክንቅድሚት ገፁ ከይድ ከሎ ንሕና ከምኡ ንገብርን ኢና ሕጂ እውን ኣብቲ ስትራቴጂ ስዕረና ኣሎ ማለት እዩ ተግባር ኢዱ ስለ ዝሕውስ ማለት እዩ ኣነ ክሪኦም ከለኹ ምስኡ ማዕረ ንኸይዳ ኣለና ዝብል እምነት የብለይን ኣብቲ ውደባታት እንተርኢና ንሱ ይዕወት ከም ዘሎ እየ ዝርኢ ዘለኹ ኣነ ምክንያቱ እቲ ደንበ ፍትሒ ወይ ብፍላይ ናይ መንእሰያት ምንቅስቃስ እቲ ኳንቲቲ ሒዙ ስለ ዘሎ እቲ ውሽጣዊ ፖለቲካዊ ትሕዝትኡ ግን ውሑድ ስለ ዝኾነ እቲ ከምዚ ክንሃርሞ ዝደለና ታርጌት ካብ ንሃርምሲ ኣብ ልቢ ህዝቢ ኣትዩ ዘሎ ገለ ፅልኢ ናይቲ ስርዓትሲ ክሳይ ንገብሮ ኣለና ከምዚ ናብ ፍቕሪ ንቕይሮ ኣለና ከምዚ ፀላኣየሲ ፀላኣይካ ዓይነት ምሻሎ ደይኮነስ ሕጂ ኣፃላኣን ንክንብሎ ዝደለና ነቲ ህዝቢሲ ምስቲ ስርዓት ነፋቅሮ ኣለና ሕጂ ዋላ ኣብቲ ውደባው ንሱ ዝጥቀመሎም ነገራት ኣሎ ሕጂ ኣብ ትግራይ ኣቲና ብ98 ኣልወራ ፅቡቅ ሕጂ ከምዚ ኣቦና ሕሪ ተላባይ ገልፆ ነበረ ትሽዑ ዝነበረ ኩነታት ዶክተር በረኸት ዝብለውን ዝገልፆ ነበረ ሕጂ ትንከታተሎ ቃለ መሕትት ዝገብርዎ ክሪኦም ከለኹ ንሕወሓት ሃቡናቶም መንእሰያት ናብና ምፅኡ ኢሎም ሕወሓት ግን እዚኦም ናይ ቀይሕ መስቀል እዮም ኢሉ ብድሕሪኡ እውን ነቲ ናይ ብሄራት ናይ ዓፋር ናይ ገለ ውድባት ናይ ሳሆ ገለ ብዙሕ ድጎማ ገብር ከም ዝነበረ ሰፖርት ገብሮም ከም ዝነበረ ድሓር እውን ንምእታውን ምምፃእ እውን ክትኣቱን ክትወፁን ከለኹም ሓብሩና እውን ከም ዝተባሃሉ እቶም ውድባት ምንቅስቃሳት እውን ገለ ሰሚዕ ሕጂ ኣብቲ ውደባ እንተዳርኢና እንታይ ሽዑ ኣብ ኤርትራ ዝውረ ነበረ ረኣይዎም በሉ እዚኣቶም እዮም ሕጂ ፊልም እዩ ዝሰርሕ ነይሩ እቲ ሰራዊት ከዓ ልክዕ እዚኣ ይኣምን ዝከረን ሰራዊት ከለኹ ናይ ደም ሓኤ ሬድዮ ንሰምዕ ነርና ኮፍ ኢልና ንሰምዖ ድሓር እዚኦም እዮም በሉ ረኣይዎም ምስ ወያነ ሕወሓት ኮይኖም ሕጂ እንታይ እዩ ዝገብሮ ኢሜጅ ዝህቦ ነቲ ህዝቢ ናይቲ ውድባትን ምንቅስቃሳትን እታ ኢሜጅ ዝህቦም ከዓ በታ ደይቲ ተሓዚ ዝህቦም በስ ንኤርትራ ክጎብጥዋ ዝመፁ ዘለዉ ኣኺና ሕጂ ንሕና ሕጂ ኣብቲ ምውዳብ እንታይ ይጥቀም ዘሎ ሱ ሓሶት ትጥቀማሉ ድራማታት ይሰርሓሉ ፊልምስ ይሰርሓሉ እቲ ውሽጢ ዓዲ ዘሎ ሜድያ ዓፂዎም ሕጂ ብዘለዎ ሓይሊ እዩ ዝጥቀም ዘሎ ኣብ ደገን ኣብ ውሽጢ ዓድን ነቲ ህዝቢ ከመይ ገይሩ ይሕዞ ስለዚ ብምንም ተኣምር ኣነ ሓቢርና ንኸይድ ኣለና ብሓደ ጎኒ ንኸይድ ኣለና ኣይዶኖ ኣይፈልጥን እቲ ዲፕሎማሲ ዝግበር ዘሎ ብርጌድ ንሓመዱ ዝበሃል ዘሎ ምስ መን እዩ ዝኸይድ ዘሎ ይኣክል ምስ መን እዩ ዝኸይድ ዘሎ እተን ውድባት መን ሒዘን ኣለዋ ኣነ ይፈልጥን ግን እቲ ዝዓበየት ዝዕወተላ ዘሎ እቲ ስርዓት ግን እታ ምስጢራውነት ኮይና እያ ትስማዓኒ እሞ ወዲ የቐንደለይ መምህር ዳዊት ዳዊት ናባኻ ኣነ ገዲፈ ኢደ ኣውሪደ እየ
أنا راخوان ذاتو اوكي تاشمين اوكي نعيت وانك انا سيدنا دوش ساعه قد ما يدعي لي نيرمو وخيفوني لي وخالف لي انا وراخوان حنسات حزبي زاري كون داويتي وموري جاب لك قال له انا ورد ساير اخوات ها اوكي مو داويت يا استهاي نباخا راخوان كم زورة دايب لك كارلوت تزارب اللي فيك قبل قال له اوكي مصغاغي انا ساقد في كون انا خزايد سجل انا حنسا سر تزارب كوسي نعو عد الكوي لنا ولا قد ما يكون ولا دحري يكون نعو عد تسلم الكوي لنا قلنا اريد واقع قال يفوح حسابه تايب بالكوين أنا سي كله تي نزاربو زلنا تنولو زلنا كله تايبها المستر استيز خيديو صبويو تستخا تايبها لترى أنا زحاشيو أنا مجمرة خبرة دلي عبا ودواتن قلن تايبها نقبر لنا حجي زخونة تايبها يكوني إن إحنا حدا خابتي عبي سقمنا خنفلتو زلنا تشجر كل جزيسي مش مدرخ هاي نقيدين ولا تنقورو من قصاصات ولا تنقورو تاي بالاسي مش سما ودعوي مدرخ مسوسي اين غيرنا تاي دا ابتز نبر ابناي قدم زنبر طرحنا تاي بحال نقبل زلنا حجي تاي مالتي ابن ساعات زسي نحنا سي زود واسيا سن سلم تاي نقلملن بلن لنا خالي ايكون زود واسيا نقال سالو قال ساكلو خاني بمسرت نايت عقمن طرحي عقمن العلاقه جبراي كلام عقمي وساني كل جزء عقمها مع اجرها كل جزء سلازي تعقمن يجبر له عقمن كابي زمصين تدايلنا لك كابتي ابصورا زنبرنا كاب وزبقلي تعقمتها ندحرينا نحناسي اب جبهه ناتقالسنا كلنا ኣብ ጀብሃ ዝነበረ መትከልን ብጣዕሚ ህዝባዊ ተቐባልነት ዘለዎ ብጣዕሚ ኣብ ዝለዓለ ደረጃ እዩ ነይሩ እቲ ንዑ ክመርሕ ዝኽእል ሓይሊ ግን ተጋራጫዊ እንታይ ይበሃል ነይሩ ወላ ብድሕረትሲ ዝገጥሞ ኣይኮነን ንዑ ምስቲ መትከልሲ ዝጋራጮ ጥራሕ እዩ ነይሩ سوسو زغانة حجي كنتي قرماي كبلو تصنحي نحنا تسعرنا هنا وطينا تسعرنا سلزوطانا اتزبي انا شوي ديو قال ملا كمزيتات قولي شطارات تتواتي كتسأل انا ناي قدنتي سلمتاي كله زي شعور كله زي نعوقي نحنا تسعرنا طرح زي كونسي نحنا كوسي خبعالي فلاسو صديف ناس مش صدفنا خاني እንደገና ካኒ ስለጸደፍካ ተባህልና ተኣሲርና ኮይና እንታይ ማለቴ ሕና ታይባል ድሕርና ጥራሕ ዘይኮነ ታይባል ተሳዕርና ጥራሕ ዘይኮነሲ እንደገና ምስ ተሳዕርና ኣብ ጎረቤት ዓዲ ምስኣተና እውን ተኣሲርና ኢና ኩደታ ተገይርዎ እዩ ንሰውራና ነቲ መትከልና ስለዚ ንዑቃት ኢና ንሕና ኩሉ ግዜ ትግርማይ ዝብሎ ዝነበረ ህዝቢ ታይባል ከም ዝገሩ ተፃዊትልካ ኸይድ ኩሉ ግዜ ንዑቅ ድሕር ስዑር ኮይኑ ህዝቢ ኩሉ ግዜ ተነዓቃይ እዚ ድማ ናይ እንታይ ኣብነት እየ ድብሎ መሰልኩም ወላ ሕጂ እውን ዘውድባት ተኸድኦ ዘለዋ ኸይዲ እንተዛሪእና ኩሉ ግዜ እቲ መሰረት ዝለዓለ ንቕሓትን ዝረዓበ ተበጃውነትን ናይ መትከሉ ነይሩ ኣብ ዝኾነ ውግኣት ትማኒ በቲ ወታደራዊ ጋባት ይኸይድ ነይሩ ኣብቲ ኣመራርሓ ገባብ ኣብቲ ዝለዓለ ኣመራርሓ ግን እቶም ካድራት ብቕዓት ካድራት ኣይነበሩና እቶም ካድራት ኩሉ ግዜ ዝምድንኦም ምስ መሪሕነቶም ኣባታዊ ዝኾነ እዩ ነይሩ ርእሰ ተኣማንነት ዘይኮነ ኣባታዊ ዝኾነ እዩ ነይሩ ሰምታይ እቶም መሪሕነታት እቲኣቶም ብመሪሕነት በቲ መሪሕነት በዓላቶም እንታይ ይባል ዝተመረፁ እምበርቶም ካድራት ብብቕዓቶም ዝመፁ ኣይነበሩ እዚ ስለ ዝኾነ ድማኒ
كل جزء نحنا أبتاعنا خلنا لنا حجوا أنت خطوا الله ودوات نسيو سيو ودوات جاتهم أبالاتهم قال خبلي كل اليوم تاني قبر لنا خبلا أي كل اليوم مستحدش مدرك كير كلا لنا أي مليون اليوم إذا تات زي سلزخونة نحنا أبي ساعات زي ودوات كال نقبر الله كم ودوات يدليانا دين هو مع سيدليانا حجن صباحا نقولت يدليانا حجي انت يا اخونا لنا ودوات سرح أبي ساعات زي أنا زبلن ودوات مساكين زبلن سمتا مسكا مرعاو خحازا عركو أتراز بحلال نحنا سي بخلتينا تسعرنا دلنا حالتي قندي بتمسراوت متكلنا زعوت حزبنا نصانتنا رخيبنا خنبقع نسو يلن حج مسانا نصانت لنا دنا يبلنا we don't know ابز ساعات زي نريو دلنا هنا افسدتنا نبر زلنا هذه كان كلا دماتي حرنت نبلوس يلن كلتو يلنا نحنا سي ابز ساعات زي نماغو تزلنا زودوات كل جزء زغاراچو فحفح زبلو زلوا بمنتاي بسلطانن بحتاو سلطانن انبري قدامنتن تذكرن تزقالسا كل غزي غريچت اي محلون انا خميت الراقص 9 خميت زخونا خبز الواز بحالا ودبات كلن اب قدامنتن زقدسا ايكونن ديكا زتكورا ايكنام ولا اب قدامنتن زامنات داخنا اب قدامنتن زتكورا يكونن زتكرو زلو حجي يبدل اتي ندحراي كجبل زل ناي فتح حتو نعين زارب زلو حجي وشي خاز فلالي اندلو كابزي كتوصا خا زحاشيو بزياداسي تايبال مقنان مالتي سيزي اذا شجرات زي ان هالو كله نحن حجي معرخ دالو معرخ دالو دي كونسي اتو قدايسي معرو مخاد زي مخاد طرح زي كونسي نحنا ذل ولا تتقاموا بحافه شيء نحنا سي سرقلا ناي اساس مقالات فينا خنا دلا انا خمي دلا ابو خمانا صحيح الكالو نحنا سي قزمتن بخيتن داينا خوينا نبري تقامتي اي بصحنا تقام اي تبهال كله هذا نجر ابطلايو اتوكيرو راغيسو سي هذا نيشتي تحت انقفات مزغبر طرحي نحنا قلنا نحنا تقامتينا صنحنا نحنا خنقامنا صنحنا اذا دما بسنفنا نايتي زنبرنا كاب غزي قدلي زتمسرتي بويا انا ازي ناي نصانت تقالاساي كم عدمي دلو كاب عدمي تحتي كاب ساتات نلعل زولسي كل تقدايسي يردوس لزخون بقبو تناشحو نحنا سنة صانت همسينا يخون عقب اي كالنا اتقعينا انا تقبلنا انتاكم زلو خيفل نحجي نحنا كلها هنا تناسي هنا نزي ذكا سغازلنا برقيد نحمدو انا اسو كنا تايبال تنبربر كبلنا قدناش لمتاي كابتي اشكال زخونه حماق بحريات دلو حماق زي سبعو تايبال دلو حايليناي سلف نصانت وكا حرف حايليناي تايبال من هاتروزم تايبال انا هكدف كابو زمصي هكدف دما كل غزيسي هكدف كومود باي كوني جلا يكون هدف مالت كوني مرسناري ناي بعداوان بيريد بزينا خنقولتو دلنا مرسناري بيريد مرسناري سلازغوني كل غزي نيرتان مطفا زقالسي نيرتان حزبان كدقس زقالس بركالي زقالس يكون ازي اساس بزين فتصينا اندحر كيف زي كنريو خوينا نحنا جنا اب حوالي لنا مالي دفيرنا خنزاربو نخلي نريو لنا ابايتو زلوي كل حزبنا بغدغاد الله كل حزبنا بسدت الله كل حزبنا خليتي بلعلو كل فحفحلنا سيزي نحنا خابزي تبقيسنا بتبعات انتدازي كنقعس كنا حجوين أكل كنبر تزيكون كالي النقوري نحنا أب ساعات زي بحرفي أب قدام زل حيلي أب قدام ده أب سدد زل حيلي عقمو خفلت الله حجي نحنا قوان كنسرح
خمسة خنقبر ودب كنفتر السو يكون نحنا كما جرنا حادة باور اوف اترني ناي وكلنا وحستي هاجرن الناس ازخونت هاجرن كم دلهنا الرغاغيزنا ابتفالالي تاي بالات جرنا كما جرنا نحناسي نزي حزب زي اب عدنا زلو نزي سراويتنا اب هاجرنا زلو كما جرنا نعوسي نلععلو كما جرنا تسفان هبو نحنا تطرنتنا تاي بال نغو كابو حالف حجي نحنا من كمرس نعمل كما كودر سلو وريد له كلا تمريص له ازي كنا نعنا حجي صراحه نحنا بقدامنتنا نذكر بقدامنتنا اتم سوات عين باسنينا انت 9 افراوسي كنا اب نصانتو زامني نتي خالي تايد بالا شينا خدما زي كنت بزيغان بمنتين كلتا مننت حتى دبل عو ينصلو عين ذكرهم كله تقالاسايو تقالسو من نصانت إرثات تقالسي جيجنا نيرو حجيجن حسابه غيرو يخيل ابتا مننتو زولا يخيل ابزين احنا متاي بال كنت امامي نحن بعزاين خيلنا كلتا مرقت نحرالو يتم قالوا كان احنا من السراويت ناقله زلو اذا تمكو يخيلو السراويتهم لازم داويت سيدي ابزي تاي بال كنا احنا اب منتا كنا تكرار لنا حجي كما جرنا حدا نصور زخونه هاجروا ارايا ابزلو متسار جرنا كما جرنا وحسنتن نصانتن نا حزب ارتان نا ارتان كما جرنا كنوكلو انخل او حسنا كما جرنا نوكلو نخل انتاي بالك نقبرالنا ابو طرح نقال السج او تقالسنا نزيب سراويتنا بعد زلو دمو كتتاسو تسفاتات نهبو نرئيو زخون سب تصعفاتنا نغرب تصعفاتنا وغادي تتبال مجلسي عز السمهرون هاب لازم داويت حاجة لازم نظامنا هدف نظامنا سباقهم بارتاي بالك كمان نقرربهم نتوشتهم عين فرارح تهاجر نخلتنا تبصحنا كلنا كنكسر تغيرنا كلنا خنا كنبكي كنا تدعنا كلنا خنا أطوى سيزي نحنا እቲ ኣጋባታ ቃሳስ ንቀይሮ ኣብቲ ናይ ቀደም ጥራሕ ስታክ ኣይንኹን ንኽብል እየ ወዲ ኣለኹ اوكي اسماعيل ثانك يو اساسي يعني حدا نيوترال زخونه سب كوف أبيلكا يا كوف أبيلكا زي كلها أنا تزاربنا لو مشيت انت نسمعه سي يعني انت عينت امبريشن يكون موصي زول مش نفسي يحسبني رحجي يعني يا مالت سي تي ذرايك كان تايو بريهو ذرايك حدا عبي بروبلم كم زلنا حدا عبي شجر كم زلنا بروه يخون ناي كوميونيكيشن شجر لنا بروه يخون جين يعني خلينا نتزارب كلنا كلنا خفتح حدا عبي بروبلم يعني حدا شاف طرح حيزنا نخيد سلازي دهراي نخيد ابي عصو مقدي نبصح كل دزاك زبال نقر على ابي عصو مقدي تبصح يعني هجسي بجيو بوليتكس ترى هايو عصو مقدي يلنان بقعات يبلنان وشاوي قداي ناي مبلحاتني ناي جمجنجامني ناي ديتات كيلت ناي دي كاباسيتيس خطرين كلها عقبال العرز نمره أبعصو مقديو خمزي حو نورو إدريس زبلوز نبره أتليسي كابتا مكروتاتو إن ترانا حماق يكون ناي ليبيا قلتاكيدو الصحبان لقزاروسو خلت تفال عليه سلست ما خلت الراشو زي الراخب ناي الراخب تاشمو عارفي بمولوتي يعني ناي قعزو ناي عرب سبرينج عرب سبرينج زبال نجرسي بزحو يروق حكايات على خاب وشاوي سي تدقاوي انترستس زبزحو خمس نبرو اجي ابز خبان
بزح يكون سقوم أين خيرين تقامه هون خير كم من حد نتبي نري ردا زغي زبلو زنبره يعني بحبابو يعني بتو نسوز راي أجواب عصو مجدي يعني بزخونه يكون اليوم كل ناسي إجوا قتا عباي نجر كلمة خوفي ده صنحكة we are in a very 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 big problem أنا Yes. غاسي جرماي زبلو زنبره أنا بالنسبة لي the young generation ومسي old generation زلو شجر وزيتات كله شيء anyway you look at it يعني كم نيشتي أجندة خاو وصل عبالكان الحرار كاسي ناب solution أي تمساكان يعني ناب عصو مقدي تمساكان حجي بقى خبزي منشو زخون زنبري مداوش كفتي حدا تصقام كخون زخيل زي داويتي زبلو زنبري يعني أبي هلوي ننبر خمسة لنا ذكري قبا يعني هلوي انتهي مالت يعني هلوي مالت سبيس تايم يعني سي نسرح له زلنا هواه وننبرو زلنا جزية ونزي خلتيو زي خلتيو روح حيساتي زي خلوا له environment ويكاني يعني كنت نزي سلستي نجر من الوقت أبو إينا فاهمت أو ننبر كم زلنا are we living in that يعني in the space in time space and environment يعني زي بقى زي معناته زي مدمدم تا داوي زولو زنبرة يعني خلوة نحن ده السترة دي خايو يعني تي جنجيم كاني أبي مدمدم تا بس إخاسي conclusions بس إخاسي ما بتي conclusions مسرت حدا مدبنا يسرح ويكا حدا مدبنا يقعزو كتجمر كذكا يعني شيء يعني بس زلو تي شجر يعني هجي بقى أنا كله alternative هجي تا غندي زلا بقى أوكي انت عينت انت alternative ده أما نحس بك على زيادة كورس قليل نجار يكونن يعني قليل نجار يكونن نسين حدا موفمنت ما نسي زخون يكون political movement يعني دي colonization movement شهون ولا نايلو تقات يهون نايجر يهون بغلي لا يجمرني صورة يرتراون كجمر كله هنا خمسات نيرين عملت جبهة سلمتاي بحركات ما زي كده وكان حركات سابي تي بروجرامه ووصيته سباب زراعي سلمتاي اي تصبيت قال قست مثلا زي انت خمسين احنا قبلت نقول زلنا خوي يعني خمسين احنا نقول زلنا زلنا لا وانت يا خوي يعني معناته يعني ميزان نايتي حايلتاتي ترى أي شعوب زي يعني سند حدا زز تخشفة سر كوينو زز خرج خوين كوينو مخاني أبتسفى تم بوليسي انت كوينو مو سراويت ميسيتو بها بس انت كوينو لا واسي تبايلو ألترناتيف ترى تا ألترناتيف كاني نخجمر يعني يستي نجار يكونن يعني تمجمر يا حمش عمش شديش عمش سلام يعني مناطق وكان بزوبات زوناتاتي زلوت مخاب زوناتات زومصو شجرات كان خو وصي خان دغنا اب حدا سغا زمص خيده خيده قليل نجار يكونن بقى تماساساي كونتينا زلنا እዚ ተመሳሳሊ ኮነት በጋ ሕጂ ትፃዓታት ክኸውን ዘሎ በጋ ኣብ ምንታይ يعني ኣብቲ ኦልተርናቲቭ ናይ ባቶ ኦልተርናቲቭ በይን ይምፃእ በቲ ሕጂ ዝተሞከርናዮ يعني سي يعني في بدحري 1999 ተقባዚ ዝስንትኖ ዝነበረ ጉዳያት ሽዑ ግዜ ኢንፋክት ሞር ፌቨረብል ነይሩ ሲ ንመጀመርያ ግዜ ሲ ኣነ ዝፈልጣት ንመጀመርያ ግዜ ሲ ኣትሊስት ሰለስተ ዓድታት من بدحران الله بزي يقدس سي يعني تفلتنا هيبين سي هذا مسارحي كمان بزي غيركم كسرحو تبايري صنع فورم زبال كذا ما يو كمان هي بقعنا يعني هي بقعنا يون زيركا مقطات كوينو معناونا ودباتي كوينو توصيتو يعني توم فايبل زخونه ودي وي كان منابات يخونيو وي الترناتيف ني هيقدف يخون خيل تبعها سي ابي خالد زي اللي دغرات اتيسي نرسو فحيلو يعني تجميع كلتا تجميع حجاب سلسلة أربعة حمشة جروبات كوين يعني سلسلة حجي بقى أتي alternative حجي سي بخمي عقبة بدوات كذا بتي
بتعقبا بحزاد نبرنا داويت كل وط الله زبل زلنا نعون نحلنا نعو بريزيرف نقبرنا دينا لو إذا alternative كنا متصين خير ወይ ካልእ ሓሳባት ከሎ ካልእ ኣፕሮች ኣሎ ካልእ ኣሎ ኣብዚ ኮርስ ዝኾነ ይኹን ሓድሽ ሓሳብ ክመፅእ ከሎ ፀገብ እዩ ያዕንሲ يعني ሓደ خوف ኢሉ ሓሲቡ ገለመልታት ገለሲ يعني ናብ ደገ ክወፅእ ከሎ ክሸጦ ናብ ዕዳጋ ክወፅእ ከሎ ኩሉ ብዕምባባ ኣይኮነን ዝቕበሎ يعني ብትችትን ብነቐፌታን ብኣይከውንን እዩ ዝቕበሎ يعني ኣይከውንን እዩ ምክንያቱ the tendency to dance and status quo كل كذا صحابة يعني status quo خلت أنا قريب هنا كان مجمريها يعني خابوز قدر من هاي مسألة تفرح يعني كلاي نجر you become إيه يعني سي تا شو تقبل تلوم ده نعو يعني تلوم ده خاب سنة زلمة كايو نص خاب كان تخيلوا سي يعني كله أجرجل خويني يزرعك يعني صدام خويني يزرعك يعني that is why زخوني يكون حدش نجار حدش حساكم الصخلة هذا ولا ده هايمانوتات ولا انت خويني سي ولا سلم الناريو ولا يوسوس كريستوس ديو ولا موسى ديو ولا وزير فلسفات ناي ليبرال ديمقراطي زوم سوديون كذا ديو بجال مريا خمس صخلة نوبل يعني زي النبي بتطابع النتي زخوني بتطابع النت كان تاي زخون من تاي اسمه مصمم زلمه بخصات بقلتها هيكون يعني انت عادي نتي زلو ستاتس كو هي غددو خي زرغو موني فرحي سلازلو يعني you become protective you become conservative you become simply يعني سي نتي زلو وتحلو تاشو جو يحمق يصبق يعني تحدش من عارف زلم كم سالك كم يا خاطي حسب يعني ስለዚህ በቃ ሕጂ ንሕና ሓደ ካብቲ ገጢምና ዘሎ ትባል ምሸት kun ዛረወሉ ነርና ሕጂ ኩሉ ግዜ ዘርካ ታሽሙ ዝኸውን ዘሎ ላ እቲ ሓድሽ ገለ ዝኸውን ዘሎ ይዕግብ የለን ምክንያቱ ነቲ ዘሎ እኳ ዘይሰርሐ ሲ እዚ ሓድሽ ዳኣሲ ዝኩሉ ፀገባት ኣብ ቅድሚኡ እንከሎስ ከመይ ገይሩ ክኸውን እቲ ፍርሒ ዘሎ ያ ስለዚ ሕጂ በቃ ታ ሶሉሽን ዘላ እንታይ በቃ ታ ሶሉሽን በዚ ብንፈልጦ ፍሉጥ ዘሎ ኣባይታ ዘሎ كونتات بقبلوا خمسة يعني إذا تمكرون هاي 3 عامات يحجزنا يلين يعني أبعثوا مجدينا أتولنا بتنجمر بتنخيل كل جزء أبعثوا مجدينا أتولنا يعني حجي بقى أنت يا بقى تقدر لذلك يعني دروين بورد سبحان الله يعني حساباتنا يقلن سئلتات وقلتات يعني كتي يعني كتزات لا تخون طاولات يسبسينا لا يعني طاولة نمسا شجريو أبزوريا كورسات من كابي خلاص أجمع يكونن يعني قلنا بتن كورسات كوف زبلو أما كاب كل تاشو وسيا بسيك حسبو زخولو يعني نازك خابزي عصو مجدي بينا انت شلوخنا هنا نذا تاشو من جبرا يعني زميل حسابكم سو زخولو خونا لوت بالمشت لعبة يعني سينك تانكي زر بامسينيرو سينك تانك انتايو ባህርያት ናቱ እንታይ ምንጭታቱ ምን ይስፖንሰር ዝገብሮ ምን ይቀገለ አውታ ንገብርና that is not the problem is حساب ክመጽ ይኽእል ዶ እታ حساب መጽኡስ ዝረበሉ ንክግለጽኒ يعني ኣብ ዘተ ከኣቱ ናይ ዘተ ኣጀንዳ ክኸውን ይኽእል ዶ ኣይክእልን زياتا مجبريا حتى ክትምለስ ዘለዋ ዝመስለኒ ስለዚ يعني كله ክንዛረቦ ዘምሰና በስሲ ዘም 5-6-10 ንኸውን ሰባት ዝዛረቦ ዝነበርናሲ we are talking about the same thing that same thing is the problem ኣታዓቢ problem ኣብ ቅድመና ዘሎ ግን በብታሽ በብ ዓቕምና ኻሲ በታ ክንሪያ ንኸይድ ዘለና ግን ካዘርና ብዕፁ መገዲ ትመጽእ ኣላ ካብዛ ዕፁ መገዲ ኻኒ بخالي عقبا بتبكروا أمسيو زلوا زخنتنتنو زمسنا من الفتاتنو زمسنا بوخ خوي سنة زي كيل انتاي خوون زلوا خوي زلوا خالي بالحاتي خوون زلوا خالي بالحاتي خوون السخاني بماس موفمنت بحسب بماس موفمنت ويكا على حدا صلال عبي صلال خوين كا ويكا كل حدثي لا تسيع يعني على ميراكل تفكيروسي خمسين 3 دين ولا 6 ودباسي 10 ودباسي بمينيمم بروجرام تسامعنا لنا حجي وذ بروجرام قال لنا انت زبلا حجي يعني انت زبلا من انت زوردا يعني انت زوردا انا ميدان انت زوردا يعني
ከምዚ ሕጂ ዘለዎ ዲስኣፖይንትድ ኮይኑ ዘሎ ተኣሽሙታት እዚ 900 ምስ ነፃነቱ እዩ ዝብሎ ዝነበረ ዳዊት ሲ ሕጂ ሲ يعني اليوم خمس يوم اسكندريه ما بتعدها خيدو لازم فوز نزل تاش مبغو يعني نزل بعد نغزا روسي تمكرو نغزا روسي يفقدك يفرحك يخونك سلازو خونسي يعني زيركا تاي يخونك تفوتو شيطان دو ولا زي تفوتو ملأخ عينت ارجيومنت غات مسي يعني ويكا خطيات هون يعني ስለዚህ ዜርና ባጋት ይኽንብሎ ዘለና يعني ኣብቲ يعني ኣብቲ ግዜኒ ኣብ ግዜና ስፔስ ታይም ኤንድ ኢንቫይሮንመንት ሰለስቲኡ ነገራት ክንነብር ናብ ምህላውና እንድሕር ኮይና ኣትሊስት ሲ ነቲ ተመክሮና ክህድኦ ይኽእል ክዋፅእ ከምዘይክእል ከርእየና እዩ ባዕሉ ኩነት ንገዛ ርእሱ ሲ ከርእየካ ይኽእል እዩ ስለዚ ካብኡ ባጋ ዝመንጨወ ኣትሊስት ሲ ብሓደ መገድስ ሓደ ሓሳብ መፂኡ ገለ ኦርተርኔቲቭ ዝኸውን ሓሳብ መፂኡስ ክጅምር እሞኒ ምናልባት يعني هذه باب بشنو خلعال زحز زمسي حتوتات سي ملس خيب زخيل على بلو برينت سي بخمي أجابك مسيح خيل يو تي مجدي حاسس مسس خطبلو زلكا مجدي نسي خويني زراعيني وتانكي وديل له مرزرو ثانك يو اسماعيل حدا خدتي properly communicate كنقبر زي خلينا ذلو المخنياتات نسو ياب معرفة خن بس حلو نخيل نتبي ننتخن مسح كنا كبلون زي مخالناي زز تلعلو نتبتات جمجمنا ايفالويت جيم ناب حدا منالبات بركة خن السجاجة زي مخالنا ما تكون نعملن عبين خمزي سنو بول سيناريو كرورو نعمل سن عبيت تخيل إذا عينتو إناتي حزنا زنبرنا قدم حجيجن أي دفرنا كناتو مثلا أني ميرس خيط رخبرلو إن خدا يستنيحو الجون actually تا رأسوغ عناسي كلتيوم نعنوتنا يتهاجرن هزبن معرض يمسقوم زلو كبلي أقميتها مخنات تيب زي بقعاتو in other words كم زي اسماعيل زغربو باب مكانك رو حلو دايناميزم فترايك ألن اتخاء بتي زمدبو أكايدا نخده صار هزبن صار هاجرن صراحته تناي معناو مسرح نابس حس نمعناو ما هزبنا دي زخيد زلو يو نيرو anyways ياسين بحبيب باشاي كنزاز معنا ياسين نباخا اوكي حتى وين باشا يسمع له هو هو ብጣዕሚ ፅቡቅ እንድዩ እቲ ዲስካሽን ጠቃሚ እዩ ንኩልና ካብዚ ዝኸይድ ነበረ ከማን ማለት ብዙሕ ወይን ክነስተውዕል ወይ ክንመሃር ይገብረና እዩ ብዘየገድስ ትሰማማዕ ወላይ ትሰማማዕ ናይ ግድን ኣይኮነን ሕጂ ፍዕለን ገለ ካብቲ ሓንቲ ሃናፂት ክንብላ ንኽእል ባሻይ ዘቕረባ እዩ ፍዕለን ኩሉ ሓቢሩ ከይሰርሐ ብፍላይ መስቶም ናይ ሸነኽ ናይ ህዝባዊ ግንባር ደለይቲ ፍትሒ ማለት እዩ
مسኦም وين إنجاج كنقبر نقول لنا شعينا حبيرنا بحسب نتصور زقنا نزرح كان محل الفلو تبليانو كومية تردي عيني وين هجي كد مفتاح حتى مأتويسي فعلا إذا سقمتي بشنخنا زي توسد يكون مقنعته دحري لا بزكا ود بوسادو اسماعيل بتحدث شنخ ما قرماي زمكيل زيتو مكروتات من البعض بزيادة وين يقول سوا هو اليوم حمش تودباتنا حوار كجبرون كله أب فيستيفال كاسل كوجين كله كبعاتهم ناي باك جراوند ناي هزباو جنبار نبرم أمباسادر عبد الله آدمن سو أمباسادر أدحانو من نيروميم هيجي اتي انجيجمنت كاب شعود كجمرون كله in fact تقرهنا بشنقناي جبهاوي عندي ومرهنتنا بزي قدس زياتهم نتسرعت ديب تصبق جيرم سلوز فولتوو اتي دليتات نايتي هزبوين كالعلو سلوز غقلو نتقال سناوين كالات فوز سلوز غقل كله بلانك تشيك تواهي وميم نتودباتون كمور حوو تغيريو هجي تعال شنه هذا بعض ناي كورنيليوس ناي ويانا شنه هنورو ويانا وين ركبات نهاي قبر نهاي قتصل نت قداوين كم زعون كفونا ورو ردو نقاري نيرو هجي أب قعزو of course تابعتهم سي ماذا سيتي حبير كامس راح انجيج مقبار نعانا تغيمنا دي قديونا كن مزنون قولينا متى حدث نقوين مسفن حاقوس كساب افتزل على صفحين خمر رحوين بسلف هزبي عدل تواهي بويو أما يجرش وتصيتوين رئينا اينا مالتيو هجي تسأقى ماسي ولا تحمام ديم حيز المهمة يومنا أبنا نحدهم زمت وشجر تزيكونه الساتهم من مزخلو تمكرم بعلاتهم نحدهم حبيرهم من كسرحوا يكعدون جانا نتي نايبا شاي إنجاج كنقبر لنا زولا أنا ميت كم ميت دا دقفكوا تمكرنا تيجن مس عبالات حزبا وقنبر زعر تاشمية مالتيس of course هذا قلت ساعاني يكون جن اتي على سولونا ورحلما still big headed وين الله وموقعهم نحن نجيبها سعرنا بزيهم دخل من راح زول ويد ما تا إريترا زري واسي تسأقومم إسياس دا أمبري قداينا حزب إريترا وين زريهم وين يسمعنا بفلا حجتي حميداز نبرزك على سن اتي اب دياسبرا اوروبا نبرزك على سن العلمان حاله وين يسمعنا سلازي اتي انجيجمنت بخمينها كنكودو مستي منتاليتي ناتهم مالسي شاهستي قال مالا اوف كورس أبدا شاهي بحر صاب نوعل نستي قال مالا أمز باشاي لو محبرة وقدات نراقب السلطات يكون انجن after political engage كتمت نكون خاصي انتايتي استراتيجي نزي أنا حطيتنا البعض بتومكرو تبره الزهول نقدر ندحله باشاي صوبو نيرو قال بعبي وبعد الإسماعيل والدبوسون هذا لو ما تمكرو ناتوين هو السهول هو اليوم thank you thank you أب كلت نجارات الله حسابات
زقربا متان باشاي تمالي خاين كتكي تزيلون دعريخا من هذا مخجبرن زلن زخيل حدا عقباي يبرالو زخون ودب كمتي أبا أمرونا نهانسو عواتات كقناصف زي كقاللو مخنيات حدا أب تاريخ تحبينا قامان سلن نبل زلنا مالت اني تأمرو لوط خجبر سلزي مخالو كلته ودعاوي كونتاتنا مالت أملو عالم فحيلنا سلنركب تمتنا أب كندي زلنا ختمام الزنبرو إتراويان النواسع بمانزا ركبات بمقبار لوطي كان نخل إنا إلنا بمهكانا يوبالاي زيانا أوبايا داويت في الصحيح قبل بهزبو زي الحالة زي عسلة تقاومون ودبؤون السرارحؤون التحساسبؤون زي سمور انتقينو نلو تختصبيو أيتخيلني خا زبلاين ناباقا باشاي اوكي ثانك يو بتن نايتهم بصفنا نجمر بتن كلته اوكي انا قد محجون تزاري بس لزقونكو بزعبوكم بزعينتو قراربا عبزي يخون ولا بحوار نساتهم كم هاجرهم نحنا كوسل بفلتتنا نتأمامن قال مليكم ريتنا خنهبنا إدنا ويت نبل زلنا ስለዚህ ኢዶም ዊጥ አቢሎም ካብ ዘውርድዎ ኢዶም ዊጥ አቢሎም መግለጽ እንተሃብሉ ስፊሖም ንዕኡ ንዓናን ኩላትና ይጠቕመና ማለት እዩ ዘርኡ ስርዓት ዶ ክነብል ንኽእል اوكي ንሱ ዘላቶ መሰል ርእይትኡ ክገልጽ ጥራሕ እዩ እምበር ንሕና ክንዛረብ ዲና ክንፅሕፍ ዲና ዘለና ናትና ራይት እዩ ሕጂ እታ መሰል ናቱ ተጠቂሙ ርእይቶ ክህብ ይኽእል كزارب خيل سق كبل خيل كصحف يخيل እዚኣ መሰለ እዚኣ ናይ ኩلهنا ሓደ ምዃኑ ክፈልጥ ኣሎ ደጋጊሙ ስለ ዝብሎ እዩ ነጭ ለባሽ ናይ ዙም ክትከውን ኣይትኽእልን ይኸርድ እዩ ثانك يو اوكي ثانك يو داويت ኣይትጻረፍ ግን ኣይትዳፋእኹም ጌርካ ኣነ ርእይቶ ይሄ በኾንትናትካ ድሕር መሰል ኣለካ ኮይኑ ንስኻ ርእይቶ ክትፅሕፍ ኣነ ኸ ክዛረብ መሰል ኣለኒ ስለዚ ማዕረ ይድብፅሓና ትመሰል እቲ ካልእ ድፊት ናትካ ግን ምሳኻ ተቐመጥካዮ ይሓይሽ መስለኒ በቶም ዝፀሓፍና እሲ ኣይኮንካን ነቲ ርእይቶ ትኽእል ሓሳብ መስማዕ داويت سرعات الكان ديخا ስርዓት ኢልካ ሰሪዕካኒ ኣነ لكن يتكحف بالكار يتقع መሰለይ ክፅሕፍ ትብል ኣለኻ ምሽ ኣነ ከዓ መሰለ እዩ ምእንቲ ከምኡ ማለት ኣይኮንኩን ዝብሉ ብዙሓት ሰባት እዮም ሕጂ ይፅሕፉ እሞ መልሲ ትህብ እሞ ዳሕራይ ኣነ ከምኡ ማለት ኣይኮንኩን ይብልኻ ስለዚ ንስኻትኩም ክልቴኹም ንስኻን ዕቑባይን ከምኡ ልምዲ ኣለኩም ካብዚ ልምዲ እዚ ተላቂቕኩም ነቲ ሓሳባትኩም ኣስፊሕኩም እንድሕር ክትነግሩና ክኢልኩም ንኩላትና ጥቕመና ማለት እዩ ሚስ ረፕረዘንት ከዓ ኣይንገብሮ ነቲ ኣባህላኹም ማለት እዩ ምክንያቱ ካብኡ ንላዕሊ ኣስፊሕኩም ክትዛረብዎ ስለ ትኽእሉ ማለት እዩ እዚ ንዓኻ እዩ ማለት እዩ ንክልቴኹም ከም መሰል መጠን ማለት እዩ እቲ ካልእ ምድፋእ ግን የቐኒየለይ ምክንያቱ መጀመርያ ምክብባር ከድልየና እዩ ተጋገናየ ነገር ተልዩ ከዓኒ ከምኡ ድማ ንዓና ክትብሉና ክትገንሑና ከዓ መርሓባ ኢና ንብል ካልእ ናብቲ ኣነ ክላብዎ ዝደሊ እንታይ እዩ እዚ ዙም እዩ ዙም ስለ ዝኾነ ብዙሓት ሰባት ኢና ሳብጀክቲቭሊ نقربه مالتي نواسو أبزنا أتخنا أتخلنا حجي بزور حسابات حزنا الناتنا حزنا إنا نمسي مالتي حجي إذن عنا كساك قبرنا يقولون كسانا بدنا يقولون نايزوم أخي باي مخنياتو ستاندردايزد كلاس هيكونن مالسي ناي حدا تمتعت أنا كلاس روم زوهابو بالتمرتي قال عينات هيكونن كل هذا يتخاب بعمخات هبولي خا انتاي ليفل نات كاب زي قدس تقولوا نجر سلازخون انتاي بوليتيكا وزنبالي خا
ዘሎ ረኣያ ካብ ዘይገድስ ንወሃሃበሉ ስለ ዝኾነ ሳምታይምስ ዲሞራላይዚንግ ዝኾነ ኩነታት ክመፅእ ክእል እዩ ከምዚ ሕጂ እስማዒል ክዛረቦ ዝፀንሐ ሕስብ ተበልክዎስ ክብሎ ዝፀንሐ ሓቂ እዩ ምክንያቱ ሕስብ ከተብሎ ከለካ ሕጂ ክንዛረቦ ዝወዓልና ዳርጋ ገሊኡ ኣይዛመድን እዩ ሰማይን መሬትን ዝኾነ ርእቶታት ካብ ርእስቲ ዝወፀ ገሊኡ ከዓኒ ናትና ተመክሮ ገሊኡ እዋናዊ ዘይኮነ ገሊኡ ንሕጂ ክጥቕመና ዘይክእል ማለት ገሊኡ ምስቲ ርእስቲ ብቐጥታ ዘይዛመድ ነገራት ከከም ዝመሰለና ንዛረብ ስለ ዝነበርና እዚ ናይ ዙም ተመክሮ ንባዕሉ ሓደ ካልእ መሰጅ ስለ ዘለዎ ንዓና ብካልእ መልክዕ ክንሪኦ ክንመዝኖ ከለና ትምህርቲ ይበና እዩ ኣብዙም ንከብሲ ከመይ ዝኣመሰልና ሰባት ኢና ክንብል ከለና ሕጂ ካብዙም ፍታሕ ከነምፅእ ኣይኮናን ካብዙም ፍልልያት ናትና ናይ ኩላትና ክሳዕ ክንደይ ከም ዝረሓሓቕን ከም ዝቀራረብን ንኸነዋሃልል ግን ጠቕመና ማለት እዩ ሕጂ ምሶም ከምቲ ዓንተወይ ዝበልኩም ምሶም ናይ ህዝባዊ ግንባር ከምዚ ድሪስ ሕጂ ክብሎ ፀንሐ ዘበሎ ምስ ኢፒኤልኤፍ ፅቡቅ እዩ ምስኦም ከይድና ክንዛመድ ግን ብተመክሮይ ግን ኣነ ኣትራክቲቭ ኮይኑ ይረኸብክዎን እንዲዝብል ዘሎ ኦፍኮርስ ከመይ ኢካ ክትረኽቦ ከመይ ክፀርሓካ ምክንያቱ ክሳብ ሕጂ ኮ ንሳቶም ግደፎደቶም ዝኾኑ ሰባት ወላቶም ዝለዓለ ቅርፃ ዝምዘኑ ኣካላት እኮ ንዓና ከም ዘይሰብ ዝቆፅሩና ኣለዉ ኣሕዋቶም ከለና ከም ደይ ኣሕዋቶም ከምኣቶም ደቂ ሓንቲ ማህፀን ከለና ከም ንበይና ዓይነት ባህሪ ናይ ምህዳም ዘለና እዛ ሃዳሚት ዓማ ሃዳሚት ኢሎም ኮይም ዝፃረፉና ንዓና ከም ንኩላትና ድማ ሓደ ሃይማኖት ዘለና ናይ ምስልምና ገይሮም የቕርቡና ግን ንሕና ዝተፈላለዩ ሃይማኖታት ዘለና ሰባት ኢና ኣብኡ ዝነበርና ማለት እዩ ምናልባት ብክርስትና እንድሕሪ ስታቲስቲካሊ ከነቕርቦ ኮይና ድማ ምናልባት ንሕና ንበዝሕ ነርና ንኸውን ካብኣቶም ክርስቲያን ኣብ ጀብሃ ነበርና ማለት እዩ ግን ከምኡ ስለ ዝተምሃሩ ንሕና ሕጂ እንታይ ኢና ንገብር እንታይ እዮም ተማሂሮም እንታይ እቲ ኤንካልኬሽን ኣብኡ ዝነበረ ኢንዶክትሪኔሽን ኣብኡ ዝነበረ ከነፅንዖ ይግባአና ማለት እዩ ስለዚ ቁልጡፍ ትፅቢት ካብኣቶም ማለት ኣወንታዊ ለብሲ መልሲ ክንረክብ ወይ ድማ ክንሕጎስ ኣይንኽእልን ኢና ከምኡ ክንፅበ የብልናን ማለት እዩ ምክንያቱ ነዊሕ ጉዕዞ እዮም ተጓዒዞም ንዓና ብምፅራእሲ ንዓና ከም ዘይሰብ ብምቁፃር ነዊሕ ጉዕዞ ስለ ዝተጓዓዙ ዋላ ሕጂ እውን ተቃወምቲ ኮይኖም ምስ መፁ ክሳብ ሕጂ ነዚአን ደኣ ይብሉና እዮም ዓበይቲ ሰባት ኣምባሳደራት ከይተረፉ ዝኣኽሉ እዮም ከምኡ ኢሎም ዝዛረቡና ስለዚ ነዚ ንሕና ነዚ እውን እንታይ ከም ዝብሉና ፈሊጥና ኢና ንቐርቦም ዘለና እኮ ንሳቶም ከም ዘይመፁና እንዳፈለጥና ኢና እኮ ንኸዶም ዘለና ከድና እውን እኮ ንፍትና ኣለና ኮይና ዋላ ብዙሕ ኣይኮን ባህ ክብለና ነገር እንተደይ ኮይኑ እሱ ከማን ተማሂሮም ገለ ተባሂሎም ድሕሪ ክንደይ መዓልቲ ቁርብ ኣፕሮቾም ይቕይሩ ማለት እዩ እምበር ቶታሊ ከማን ክዛረቡና ኣይደልን እዮም ብዛዕባ ታሪክ ከይተረፈሲ እቶም ኣነ መፅናዕቲ ንቐሪብ ኢና ዝብሉ ብዛዕባ አንቱም ታሪክ ኣገዳሲ እዩ ኢልና ክንዛረቦም ከለና ኣነ ከምዚ ክትብሎ ፀናሓካ ብቴሌፎን ከይተረፈ ተዛረብክዎም ኣካላት ኣለዉ ካብቶም ናይ መፅናዕቲ ሰባት ማለት እዩ ታሪክ ኣድላይ ከምዘይኮነ ኣብ ታሪክ ተመፂና እሞ ንሰማማዕ ኒና ኢሎምሲ ዲስሬጋርድ ዝገብርዎ ታሪክ ኣሎ ታሪክ ዲስሬጋርድ ጌርካ ብትበፅሖ ነገር የብልካ ተመክሮካ እንድሕሪ ደይተንብቦ ኮንካሲ ደይትስንዶ ኮንካ ዓንተ ወይ ብዛዕባ ምስናድ ምሽ ፍላይ ድብስ ዛረብ ነይሩ እንድሕር ብከምኡ ደረጃ ዘይነቐምጦ ኮይና ተመክሮና እንታይ ዳ ኢና ካብ መን ዳ ኢና ተማሂርና ለውጢ ከነምፅእ ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እየ ኣነ በዚ ናይ ዙም ኣኼባ ፍልልያትና ይነግረና ስለ ዝኾነ ንዑ ከም መክሰብ ንውሰዶ እሞ ነቲ ዘባእሰና ዘሎ ነገራት ግን ብዙሕ ኣይንሰንብደሉ ምክንያቱ እዚ ዳርጋ ዕዳጋ ማርኬት ማለት ኣብ ማርኬት ኩሉ ዓይነት እዩ ዝፅንሓካ ዘድልየካ ሒዝካ ትኸይድ ካብዚ ሕጂ ንሕና ዘድልየና ነገር ክንወስድ ኢና ዘየድልየና ከዓ ክንገድፎ ኢና ማለት እዩ እዚ ንባዕሉ ሓደ መክሰብ እዩ ማለት እዩ ካብቲ ካልእ ዙም ከዓ ከምኡ ካብቲ ካልእ ዙም ከዓ ከምኡ ነናቱ ዕላማ እዩ ዝዕውት ሰብ ክዕውት ዝደሊ ማለት እዩ ግን ንሕና ከዓ ንወስዶ መክሰብ ኣሎ ካብ ንመሃሮ ነገር ኣሎ ንዕን ሒዝና ንኸይድ እታ ካልኣይቲ ዝበልካያ እንታይ ኣታ ናይ ፖለቲካ ፍልሊኒ ናይ ኮሚኒቲ ጉዕዞን ማለት ሲ እንዳሻሃ ረኽብና ኣብ ቀብሪ ኣብ ሓዘን ኣብ ገለ ፅቡቅ ኢና እኮ ንኸይድ ዘለና ኣነ ከማን ከምኡ ኢለ ማለት እዩ
ግን ኣብቲ ፖለቲካ እሳቶም ሕውስዎ ንሕና ካ ክንሕውሶ ይንደልን ኢለ ኣብዚ እንታይ እዚ ዓብ ኮንሰፕቲ እዚ ሕጂ ናይ ብሓቂ ክንዕተቀሉ ኣለና ምክንያቱ ኮሚኒቲ ላይፍኒ ፖለቲካል ላይፍኒ ፈላሊና ክንሪኦ ኣለና ማለት እዩ ምክንያቱ ንሃገርና ብሓባር ንሕለየላ ከም ደቂ ሰባት ማለት ንሃገርና ክንሓልየላ ከለና ነቶም ደቂ ሰባት ኩሎም ክነኽብሮም ኣለና ማለት እዩ ነቶም ብኤርትራ ዝግደሱ ነቶም ንኤርትራ ከምቲ ስርዓት ክሸጥዋ ዘይደልዩ ነቶም ብኤርትራውነቶም ዝኮርዑ ድሕረቶም ትምህርቶም ብዘየገድስ ተፈላለየ ህዝቢ ሒዛላ ሃገርና ከምዚ ንፈልጦ ማለት እዩ ካብ ጓሶት ካብ ሰበሳግም ሒዝካ ክሳብ ሓረስቶት ክሳብ ሸቃሎ ክሳብ بعث النبابرو زيوم كلهم ببتناتهم كتباو نابران ببتناتهم تمهرتاوي تحسون بمولاتهم إرتراوان أب إرترا زعمر زبلو ناتنا يوم مالتي زي ناتنا نبلوجن نإرترا كم زي إرترا قبر زدلي كم زي سرعات زي مالتي لازم زي سرعات زي نإرترا كم زي إرترا زقبرا زي تطبق سب أنا بزا نفسي ناتنا يوم أيبلوني ويك حاميم الله حول له بوليتيكا زحويون تخينو يفتن زغولي مهارو مالتيو اندحر زي حويه خوين ግን كم دي ناتنا خقصر عليه مالتي سرعه زي ناتنا يكونن مغنياتو نحنا ايدنا خنهب زدلينا سرعات نهاجرنا بقى بادو خويناسي ترايا مسكونت ግን بعلاس ايدا تهب هاجر بعلا اثيوبياوي تخون بعلا خال بقى زي ارتراوي كتكون زدليا اكل ስለዝኾነ እዚ خالد سيستم ناي عندن ناي محبر عندنا طبب يزي إذا انتاي مالتيو تقدماي طببهم فشيلو مالتي بزح دم وديو زي ودي يكونن بزيد ليتو حزب إرترانا فدريشن اتيو بزيد ليتونا محواس اتيو حراي كن عقلهم صببو خاني تزياده بناتهم طبب زودلوا اكل كاني قالس جميرو مالتيو سيعيبوها دحر خندي ابستراكت زنبره رقيق زنبره possibility ناب كراز غير possibility مسيو مالتيو تعويتو خا مالتيو جن تطبب جن انتاي نيرتي صور طبب اوش ابلعلي لعلي خاب زي سلطه اوش تاتي خاطا غزا لا مسيلكا كسر مودايو اتحساسبهم اطفايو حجكو انتاي نا خوينا زلنا مالتيو تعويتلنا لو تعنتو يزبلنايو تي ارست قريب زلو لك صبو ارستيو بجيجا خنترجمه يبلان معري حيلنا مالت هيكون انت تارست تقريب زلو قونن قونس نخيد لنا تي وصع اكل كم زيلو نبينو خيد الله صوتلنا له نحنا لما قونن صغيرنا انا نبر قوم نجر زلنا يكون نمبالي ترسمبري معري حيلنا مالت هيكون نسحيل زحيلكم مخانو خبانا علي نفلطينا مالتي نسو مسكالوت منغستات تزاميدو نعنا كم دعمصنا كم درقصنا نفلطو لنا مالتي ስለዚህ ትርሲ አቦቱ ሎ ከምዚ معري كنا بزبل كترجم يقول أنت يا رأسي ترست تقميت زلوا ناتنا قلنا ميالي بلنا نخير لنا نمحبار ذا أكليو كم زخوين زلوا لازم إحنا رجسيو أم حما كنا تحت لنا قل وعيلو حديرو ناتنا أجاب بقالسي انتدع عنتوي تغيسوا هذا بر تمال تزاربنا له كل شيء عن زارب له بدعبان I think thanks ممهران الدينا لون عنا مغنياتهم ما تمانو إخا زو ما بزلنا حاجة أنا كم تماننا غير وصدو بقلة برسنتج ك 50% من العدسي درجة 80 أنا ماتي كستو 5 يدبل كستو 5 يزبل كستو 5 يزبل كستو 5 يزمباليو كستو 5 يزمباليو إذا سلزلو ممهران نيوترال زخونو لكاونتي emancipation نايودسب ندحنت نايودسب زطابقو أكالات أجايش كلنا لو ميلنا المحج غمان أميتنا نيرنا كابنا نحن الناس غيرنا خنقرا قسمو ساكو خمزيها كنبها نوعل بزنبالينا طراي نخيل يدلينا لو لكاونتي كاب السودان ديوم كاب ماكلاي مبراق ديوم كاب تخن رهوا نخيل كوتا أكالات زياتهم إمانسبيشن نايودسب زطابقو أكالات أجايش كنركب كنبقى علينا زومات ناتنا كمعبل اللو أبز صبي بتحساس ناتنا تحاسيرو كيثرته كجفح له دحر نحنا هنقوي لنا نسمعهم أجاش كهلو له مالتي هنقوي لنا سمعنا شعوب وكم زبروا له شفت خاي يقربوا له توم ساتهم توم زقروا جاش دما كواليتيفلي كابانا زبالتو كخنوا له مالسي
ስታቲስቲካሊ ከቕርቡ ዝኽእሉ ጭብጢ ከቕርቡ ዝኽእሉ ነዚ ናይ ዓለም ኩነታት የማኑ ፀጋሙ ኩሉ ነዚ ማልቲፖላር ንብሎ ዩኒፖላር ንብሎ ንሕና ኣብኡ ከሎ ኢና ብጥቕልሉ ነቕምጦ ዘለና እሞ ንዕኡ ተንቲኖም ኮፍ ኣቢሎም ስታቲስቲካሊ ዘቕርቡልና ብጭብጢ ደረጃ እዚኦም ከነናድን ድሕር ክኢልና እዞም ናትና ምሁራት ሕጂ ንዕኡ ክገብሩ ቻለንጅ ክንገብሮም ኣለና ማለት እዩ ንስኻትኩም ሲ ካብ ዘይተማሃረ ትሕሹ የለኹምን ኢልና ብድፍረት ክንዛረቦም ክንበቃዕ ኣለና ምክንያቱ እንድሕር ንዕኦም ንፈርሆም ኮይና ንሳቶም ከዓ ነቲ ዘለዎ ደንበ ይፈርህዎ ኣለዉ እቲ ፍርሒ ሕጂ ከምቲ ብቐዳማይ ዝበልክወኮ ኣብ ህዝቢ ኤርትራ ውሽጢ ዘሎ ጥራይ ኣይኮነን ህዝቢ ኤርትራ ብራዕዲ ዲኑ ፀሊዑ ከይድ ኣሎ ውሽጢ ማለት እዩ ንሕና እውን ኣብዚ ንፈርህ ኣለና ነቲ ዴሞክራሲ ክንጥቀመሉ ንኽእል ኣብዚ ዓዲ ዘሎ ንጥቀመሉ የለና ንፈርሆም ኣለና እንደገና ነቶም ፀቐጥትናስ ክንልምኖም ኢና ንውዕል ዘለና እቶም ዓበይቲ ምሁራት ናትና ንብሎም እውን እስቲል ማዕፆ ናይቲ ንዕኦም ዝብድሎም ዘሎ ኣካል እዮም ዝሕኩሑ ዘለዉ እዚ ኣነ ተዛሪበዮ ስለዘይትሰምዑኒ ይርዳእኒ እዩ ከም ዘይትሰምዑኒ ይፈልጥ እየ ስለዚ ደስምዑና ሰባት ክመፁ ኣለዎም ንሳቶም ከዓ ክመፁ እንተኮይኖም ኣነ ከምፅኦም ኣይክእልን እየ እቶም ብኤጁኬሽናል ስታንዳርድ ዘለዎም ምስኦም ክላዘቡ ዝኽእሉ ኣካላት ምሁራት ናትና ስለ ዘለውና ከምዚ ጋይሽ ኣምፅኡልና ኢልና ቻለንጅ ክንገብሮም ኣለና ምክንያቱ ንሶም እውን ኣረኣዮም ርኢናዮም ኣለና ማለት እዩ ብዙሕ ነጥብታት እዩ ዘሎ እቲ ክንዛረበሉ ንኽእል ታነተይ ኣነ ቀንዲ ዝደልያ ዘለኹ ነጥቢ ግን ንሕና ሕጂ እንታይ ብዙማት ኣይንሰንብድ በዚ ዙማት ንረኽቦ ዘለና ዲስኣፖይንቲን ዝኾነ ብዙሕ ነጥብታት ስለ ዝገጥመና ብኡ ከይሰንበድና ቃልሲ ቀልጢፍካ ትዕወት ጌርና ኣይንውሰዶ ንዓና እኮ 30 ዓመት ወሲድልና ነዛ ትርእይዋ ዘለኹም ኤርትራ ከማን ከነምፅእ 30 ዓመት ወሲድልና ንሳ ድማ ከምዛ ትርእይዋ ዘለኹም ኮይና ማለት ሕጂ እውን ኣናዘር 30 ዓመት ክወስድ ይኽእል ይኸውን ሁ ኖውስ ግን ንሕና ፅቡቕ ተዛሪብና ፅቡቕ ተማሂርና ታሪክ ኣቐሚጥና ክንከይድ እዩ እቲ ንእወዶ ነገር እንተልዩ ማለት እዩ እምበር ንሕና ነርክበሉ ፅባሕ ኣነ ከርክበሉ እየ ኢለ እንድሕር ኮይነ ድቃለስ ኣየርክበሉን እየ ፍሉጥ እዩ ማለት እዩ መብዛሕትና ከምኡ እዩ ዝርዳእና ነይሩ ቀደም ኣብ ዓድና ክንቅበር እንታይ ደበይዶስ እዚ እዩ ነይሩ ማለት እዩ ሕጂ ግን ትወድዕነት ተቐይሩ ትርእይዎ ኣለኹም እንታይ ይኸውን ኣሎ ሕጂ እቲ ኣብ ዓደይ ክቕበር እየ ዝብል ዝነበረ ሕጂ ካብ ዓዲ ገዲፍዎስ ኣብዚ ቅበር ኣሎ ኣረገውቲ ሕጂ ናብዚ መፁ ኣለዉ ደቆምን ደቂ ደቆምን ኣብዚ ግዳም ተሰዲዶም ምስ ረኣይዎም ኣብቲ ደቀይ ዘለዎ ምቕባር ሕሸኒ ከብደይ ከዓ ብኡ ገይረ ከዓኒ ይዕንገል ይህብዮም ኢሎሞም ናይ ኣረገውቲ ናይ ገለመለ ናይ ከምዚ ይህብዮም ወልፌር ይህብዮም ኢሎም ሕጂ ኣበይ መፁ ኣለዉ ኩሎም ኣረገውቲ መፁ ኣለዉ ኣብዚ ዓድና ኣነ ቁፅሪ ዘይብሎም ኣረገውቲ ተመሊሶም ካብ ዓዲ እቲ ኩሉ ገዛ ኣብኡ ዝሰርሕዎ ዝነበሩ ሕጂ ተበዲሎም ንሳቶም እዮም ተዓሚፆም ዘለዉ ልቦም ጠፊቦም ዘለዉ ህዝባ ጉንባር ዝብለኩም ዝነበርኩ ሕጂ ሓቂ እዩ ምክንያቱ ገዛ ሰሪሖም መባእሲ ናይ ስድራ ቤት ኮይኑ እቶም ቤተሰቦም ኣብኡ ዘሎ እሶም ክቕመጥሉ ግደፍዎሲ እቶም ቤተሰቦም ኣብኡ ዘሎ ኮነና ሓድሕዶም ሓመድ ይጋበሩሉ ኣለዎ ማለት እዩ ሕጂ እዚ ስርዓት እዚ ብኩሉ መንገዲ ይበዲሉና ዘሎ ማለት እዩ ነዚ ስርዓት እዚ ከማን ብሓባር ክንጥምቶ ዘይምኽኣል ኢና ምክንያት ንሱ ሓይሉ ስለ ዘሎ ብዙሕ እንቅፋታት ፈጥረልና ከም ዘሎ ይረኣየና ኣሎ እዝን ኢልካ ምጥቋም ኣሸጋሪ እንዳኾነ ሓደ ግዜ እምበሪ ጠፊእና ማለት ኣይኮነን በዓል መን እፃወቱልና ኣለዉ በዓል መን ዕንክሊል የብሉ ኣለዉ ንፈልጥ ኢና ኣነ ፈልጥ እየ ግን ምዝራቅ ከይከውን ሽግር ከይመፃና እናበልና ኢና ንገድፎ ማለት እዩ ሸለል ኢልና ንሓልፎ ማለት እዩ ወይ ከዓ ምክብባር ንባዕሉ ቃልሲ ስለ ዝኾነ ተኸባቢርና ክንከይድ ማለት ኢና ዳ ብንሕስያ ንገድፎ ዘለና ጠፊእና ኣይኮነን እዚ ስለ ዝኾነ ዘርኡ ይቕሬታ ማለት ኢትስ ኖት ኢዚ ሳብጀክት ቨሪ ኮምፕሊኬትድ ዝኾነ ነገር እዩ ጥራይ ብሎካል ክትሪኦ ዘይኮነሲ ዋላ ከማን እቲ ነብረሉ ዘለና ዓድታት ዝፃወተልና ዘሎ እዩ ምክንያቱ ሲስተም ንሱ እዩ ካናዳ እቲ ሲስተም ናይ ኣሜሪካ እቲ ሲስተም ናይ ምዕራባውያን ሃገራት ሲስተም ዋላ ምብራቃውያን እንተኾኑ እውን ውሕስነት የብልናን ንሳቶም ንባዕሎም እውን ጥበብ እዮም ቀይሮም ዘለዉ እምበሪ ሌበርኒ ሮ ማቴርያል እናትና ከም ሙዚየም ዝመፁ ዘለዉ እዚ ከዓ ኣፍሪካውያን ዝዛረብሉ ኣለዉ ኣይኮነን ንኤርትራ ሓድነት ዝገብር ንሕና ኮ ከምቲ ፒኤልኦ ንምባ ዝበሮ ላን ሊንክድ ኢና ኮ ንሕና ምስተን ካልኦት ሃገራት ተጣበቕና ኢና ማለት እዩ ስለዚ ሽግር ናይ ኣፍሪካ ንዓናውን ሽግርና ስለዝኾነ ኣፍሪካውያን ካልእ ዝዛረቡ ኣለዉ ስለምንታይ ደኣ ደይኮነሎም ዘሎ እንድሕር ክንብል ኮይና እቲ ዝገጥሞም ዘሎ ትርእይዎ ኣለኹም ማለት እዩ
ከመይ ገይሮም እዮም ቶም ዲክቴተርስ ቶም ዌስተርነርስ ዝፃወቱ ሎም ዘለዉ ከመይ ገይሮም እንታይ ኮይኑ ኣፍሪካን ኣብዎም ዘሎ እንድሕር ሎካሊ ጥዕና ዘይብልካ ኮንቲነንታሊ ጥዕና ክህልወካ ኣይክእልን እዩ እቲ ዘሸገረና ዘሎ ምክንያት ድማ እዞም ትርእይዎም ዘለኹም መንግስታት ንጎናባሓሎም ዘለና እሳቶም እዮም በቃ ስለዚ ካብ ራዕዲ ክንወፅእ ኣለና ንሕና ካ ታሪክ ድማ ሓንቲ ፓራግራፍ ዳ ክልተ ፓራግራፍ ብጥዒታ ኣቐሚጥናያ ንኸይድ ዳስዋትቲስ ኣነ ፍቕሪ ናይ ሓደ ክህልወኒ ኢለ ኣይኮንኩን እታ ዝዛረባ ግን ልክዕ ብዕሙፅና ዘለዉ ዝዕሙፅና ከም ዘለዉ ክቕመጡ ኣለዎም ባዕሎም ደፊሮም ሓመድ እንዳሰሓንዎም ከለዉ ደቂ ዓዶም ንሕና ንፈርሃሉ ምክንያት የብልና ስለዚ ምስኦም ተሓባቢሩ ከዓ እዩ እዚ ኣብ ዓድና ዘሎ ስርዓት ቁልቁል ኣፍና ዝድፋኣና ዘሎ ብዘይ ንሕስያ ንዕኡ ክንገጥሞ ኣለና እምበር ብንሕስያ ንኸይድ ኮይና ንሱ እዚኦም ፈቲሑልና እዚኦም ገይሩልና እንዳና ክንፀጋግዖ ኮይና እዚ ዓይነቱ ውድባት ፀጉዑ ክሕዝ ኣሎ እቲ ንዕኡ ብጭራሽ ዝቐብፆ ከዓኒ ኣወዳድቡ ይቕይር ማለት በዚ መንገዲ እዚ ሽዑ ንሕና ነተን ዘለዋ ውድባት ይኾና ወይ ዝፍጠራ እንተልየን ከማን ከምኡ ዓይነቱ መርገፅ ዘለዎን ንስዕበን ማለት እዩ ካብኡ ዝሰረፈ ግን ክነውሓና እዩ ነዊሕ እዩ ክትቆራርፆ እንተኽኢልካ ግን ዘሩ ኣብ ዝቕፅል ኩነታት ብዝተቆራረፀ መንገዲ ከምኡ እውን ከምዚ ዝብሎ ዘለኹ ገለገለ ፍልይ ዝበሉ ጋይሽ ካባና ወፃኢ ዝኾኑ ክርከቡ ተተኻኢሎም ከምኡ እንተተጀሚሩ ወላ ምስቶም ካልኦት ዙማት ዘለዉ ተሰማሚዕካ በዓል ኣሚኖ ኣሎ ከማን ኣብዚ ዝሪኦ ኣለኹ ተሰማሚዕኩም ኣብ ኣሰላጢት ዘለዉ ተሰማሚዕኩም እዚ ናይ ምስምማዕ ጉዳይ እዩ ብሓባር ኮፍ ንብል ናይ ግድና ኣይኮነና ብሕዋር ክንከይድ ኣብዚ ክንመፅእ ወይ እቶም ሰባት እኮ ንሕና ኢና ካብቲ ናብቲ ንኸይድ ዘለና ኮ ዘሰይም ሰባት ኮይኑ ግን ገለ ቁም ነገር ክንገብር እንድሕር ኮይና ናይ ሓባር ዝምድና ናይቶም ኣካየድቲ ኣካላት ክህሉ ኣለዎ እንታይ ዓይነት ጋሻ ክመፅእ ከም ዘለዎ ብዘይ ንሕስያ ድማ ክንካትዓ ከም ዘለና ክግበር ከም ዘለዎ ሓደ መህዞስ ክመሃዝ ኣለዎ እምበር ከምዚ ኢልና ኮለል ክልብል ክንነብር ኣይኮንና ይቐኒ የለ ታንኪዩ ባሻይ ቅድሚ ግርማይ ብባሻይ ክንዓፅዋ እንደለ ነይረ ግን ንግርማይ ኣድልክቦ ቅድሚኡ ግን እናሰፍሐ ስለ ዝኸይድ ግን ነቲ ዝቐርብ ርእቶታት ከዓ ኢንፑት ከይገበርካሉ ክትከይድ ፅቡቅ ኮይኑ ስለ ዘይስማዓኒ ኣብዚ ሃንድሊንግ of the supporters of the regime ክልዓል እንከሎ ሓደ ክንሪኦ ዘለና ንዳሕራይ እውን እንታይ ዓይነት መርዚ ኢልና ክነልዕሎ ንኽእል ኣብዚ ደጋፊ ሻዕብያ ዝሰረፀ መርዚ ቀሊል ኣይኮነን ካብ ቀደም ምግዳል ኣትሒዙ ካብ ተገንፂሎም ዝጀመሩሉ ኣትሒዙ ስለዚ ተቃውሞ ውሽጣዊ ኣገባብ ቃልሱ ከይወደበ ናብ ስርዓት ይኹን ተጋድልቲ ነበር ሻዕብያ ክቐርብ ፖለቲካዊ ጉዳይ ሃገር ከዘራርብን ኣሸጋሪ እዩ ዝኸውን ምክንያቱ ኣብቲ ዝሓደሮም መርዚኦም ዝነብሩ ዘለዉ ካብኡ ምልቃእ ከኣል ዝሕግሮም ንምሳሌ 2001 እዚ ምንቅስቃስና ኣብዚ ሰራሕናሉ ኣብ ሳንዲየጎ ከይዳ ኣኼባ ኣካይድ ነይረስ ጠቂስዮ ነይረ ብዝሓለፈ ሓደ ተሲኡ እዞም ናይ ደገፍቲ ሻዕብያሲ ነዚ መንግስቲ እናለለይዎ ኸዱ ስለ ዘለዎ ነዚ ምልክ እናለለይዎ ይኸዱ ኣለዉ እሞ ይገድፎ ኣለዉ ስለዝኾነ ከመይ ጌርና ኢና ናባና ከነምፆም ንኽእል ወይ ኣባና ምፂና ክቃለሱ ክንገብር ንኽእል ኢሉ ሓቲቱኒ እጂ ኣነ ምንም ክትገብር ኣይትኽእልን ኢኻ ኢለ ሕጂ እሱ ኢሉ ጉርምርም ኢሉ ተኣኺበኛ እውን ጉርምርም ኢሉ እወ ስለምንታይ ኢሉኒ ፅቡቅ ሕቶ
مغنياتو ناتهم سروع عرب أمريكا زلون قندي جزيات زصنحو كاب زبن إناس اتحيزوم توم عبيت مالتيو توم ناشتخا ببجزيو زمسيو خنمبر كابت إمنت زيوتو يوم سلازي صبح حادي اتا تنفر تاليا إيلو زأمنهم لويال ساعتيو حدي نسخة تاخد قبرات تخيل اتا تل كابهم كي تفلخا نوقعخا اتا تل اتا تنفرس عف زي كون تل زي كونس عف مخانا خلليو بتحجزوني نتا تنفر عف مخانا انتلاليوم كابيلو زيرو ليفل ناب زيرو ليفل حفا بالكايم اللي خابت بلين فيلد ناي كالسي كديبو حجز كايم اللي خامالج كابون دحار مسخاخو ينم ديوم كالسو ناين بعلم ناي كالس ميكانيزم سريحم ديوم كالسو مستوم كالوت كوينم ديوم كالسو مريچومي تراح نسخا كالسو خمزلوم مقبار أب كالسو زخلو درجة مبصحي لي ملي سلام إزي اتزخيد زلويو كابتن مرزتات حرق وصاي كعلن تصعبيا إزي حبينا كنحلفون نخيل هيكون على لينا كنقالس لنا كنقطمو لنا كنبربروخ علنا انت ايوتي مستنكر ناي تاتنفرت الي عيدو كسعبهم زفعل هالي كابزوم من اسيات قرما يخون كالوت زاربلوم زنبارو ثلاث حواتي تسويهم ليهم يلع منقسته يلع نتأمن سب انت يتقبل تاخذ بلا تخيل هو حق اخي ما هم كلهم تقادلتي من تهاجروا ناس انتهم تقاليسهم هاجرهم ناس عاصيا نسرعات زقنا يفلطون يوم نيرهم سلازم دي تسديد كما سيخن بعرف زي تعمك كدعا من تغيلهم ديهم تسوي إميلكا كيف نقر تخيل أبدا تقولوا أخي تغيل كاب ناتي قداز نقرأكم زلو حنتي كابس مرا 4,000 دولار كفيلة مستوم زصعانو كم أزا أمسلو كابوش تسمرا بناي فيليبوس لاند كروزر بأوتيستوم تخيلا سودان آتياب سيحاتهم كسع كان دي كرابت مخانو ختلي للتخيلا يكونتن ناشطو ما بحق سكو سلازي خاف أني أزوص زلخو شيطو من خايم بجنزب حجي تماليساسي نتكون رابشي نتخدق قفدي نزي خامس زبلا تحساس ما يبلا سلازي انت اخاف تقبر التخيل نازي بززلنا عقمي زبزلنا سبات كمان كوفي لنا انتاي نقبر تحدى خاب تحدى زتصبد أمبر مسيو زم زسرح جزي خطفل دلي مخناتو تعقمتات يوهلا لما بأخيبا دحال كابو بقعتات النافت أركات عبير يلا سلازخوانه اتي تن ودبات أقدمنا سلن ريان أنا أقدمنا سلزريان إزي درجة زخبس حلون سلزبل سلزقايق
بترأس تقميتيو انت زي كون تتقاومو كابد قاسو خي تبرابره هاجر انت حزبنا معناو كبصحي بزي مبرو باروخا نحنا عفي كونتريبيوشن غيرنا سيز نقالس علينا ينبل نقالس علينا አይንበል ምክንያቱ አገባብ ቃልስና ንህዝብ ሕግዝ ክሳዕ ዘይከኣለ ብውዱብ አገባብ ንህዝብና ክንምህር ክሳዕ ዘይከኣልና ካብ ህዝቢ ተቐባልነት ረኺብና ከለሊ ከም ዘለዎ ጌርና ተቐባልነት እንተዘይረኺብና ነቲ ዝብተኖ ዘለውን ሩት ኮዝ ናቱ እንታይ እዩ ክንምህሮ أبزين بقعلو درجة زلنا نقالس هيكونان زلنا سلازي تناي زي مقالسينا قدات بربينا خنرخبو خنزراربو اللي تقدامي حتو يزخون نحنا بوغلنا كمنا هزب قالسي نقابا درجة بوليتيكا ودب نسرح ودباو آبالات نمزقب سلازي كوننا كم تقول لك زي نبلو علامانا نهزبنا بزكال حبريتها مهاب بزكال تمهرتي مهاب جنكات علو زلنا نزارة ولو زلنا ببجزيو قوم نجر كوينو كبس حوك خير نتمنى زي نتسدس زلو كم خاتي بلايف ستريم عدل رخيبو خاطو زخيل ويون اب عدم حرا اوغندا زلو يتكتاتلونا لو بوما بيلو خيد زخيل كبصحي سلازو هنا اتي كنقبرون نخيل درجاون كنسرعي كالنا لنا بهالا يعني قرماي ناباخا تعاسي أبا زل أنا سي بزاربه بزحية بالليل جن مسباشا يكوا قال حدا معلت مسؤول العلون تاش مكواي اللوني خون 7 تمليسنان هم يب جن انت يذكروني أبتيناي حسبة أمره وبرين وش النبلو أب نحنا قدينا كنتصاوتو زلنا نجر كم زلو أريني مالتي حجيس يسحق يعني ربينا ينو لومي ناي مالت ثمانية كلتن سبا دحري جبهة مقتاوني كارتوم نيرة مالتيو حجيس أب حدا جزا مزحات سبات نغمت نيرنا ناي من دقافيو مسمانيو بزي قدس كلها ناس دراينا قلنا هنا كستايات نيرونا حجي حانتي دحان زخونة أفلوتو وين بدرجة ناي كنستيو تنكسا غصب ناي زباو قنبار ابتي قزانا مسيا مالتيو ابتي نحنا زلنا له حجيس أنا قالنو قرب عليلي كل جزيتي سو ندبلكا جبها من باركا قال ملستاين ندبلكا يا خات خيب حروس قداي سلز نبرن ويون ابتي علال بزح حزن نجر سلزي نبره حجي مستملسكو توم سبات ابتي غزان نبرو على سدرا بيته يوم نعي وزابز نبر السبسي زكا دادنا خاص بردو يبهاي نيرو يلهكا يلومني الناس حاكو خاوة وركبتهم جبهاس توم جلفافاتهم يديتبلوا بزح عدكو زي معراري زيتبلوا كالوت وين اللو بخوم انت دا خوينات ريوس إلى سحيقيهم مالتيو حجي ازي انتا يذكركا انتا باشاي زبلاينو حدا كلنا كوم كلناس كم زيكم غيروم سلز نغروم زيكم غيروم ريو اغديدومم ويا خيلومم مالتيو اذا خبلن كلخو جن لومي مالت ولا بزوينا مونغونا كلو خلو انيتي
ታሪክ ወይ ፍጻሜታት ናይ ህዝባዊ ግንባር ናተይ ገይረ ዝወስዶ ትናይ ጀብሃውን ከምኡ ናተይ ምክንያቱ ኤርትራውያን ኣሕዋተይ ስለ ዝሰርሕዎ ሕማቅ ኣለብኡ ግናይ ኣለብኡ ኣብቲ ውን ግናይ ኣሎ ሕማቅ ኣሎ ከም ታሪክ ንተረኽቲ ንሰብ ሞያ ከመይ ገይሮም ክሕዝዎ ከም ዝኾኑ ንዖም ስታየብል ግን እዚ ናይ ክልቴና ታሪክ እዩ ክርአ ከኣለዎ ኢለ ይኣምን ግን ከምዚ ዓይነት ስጋብ ሎሚ ውን ከም ዘሎ ኣብቲ ባሻይ ጥቅስቅስ ዘበሎስ ንድሕሪት መሊሱኒ ስለዚ ስጋብ ክንደይ ውን ነዚ ናይ ምፍዋስ ንሕና ጥራይ ዘይኮንና ብወገኖም ውን ከምኡ ዝሓስቡ ሰባት ክህልው ይኣምን ነዚ ኩሉ ክንፍውሶ ከም ዘሎና የርእየኒ ስለዚ ባሻይ ከልዕላ እንከሎ ይስሕቅ እየ ነይረ ከምኦም እንከለኹ መን ይፈልጥ ባሻይ ሲ ምስኡ ኣብ ፖሊቴክኒክ ዝነበሩ ንሱ ብዝሓደ ወገን ኮይኑ ብትሓደ ወገን ኮይኖም ንባሻይ ሲ ከምዚ ካልእ ሰብ ስርዩ ፅቡቅ ገይሩ ክዓጥቕ ዘይክእል ሳእኑ ፅቡቅ ገይሩ ዕጥቁ ክፍፉዝ ፅቡቅ ገይሩ ክዕሪ ከም ዘይክእል ገይሮም ዝወስድዎ ከምኡ ውን ንግርማይ ከምኡ ውን ተስፉ ነይሮም ክኾኑ ከም ዝኽእሉ ኣይጠራጠርን ግን እዚ እቲ ኮነ ኢሉ እቲ ዝተቐመጠ ማሽን ንሰባት ከምዚ ገይሩ ናይ ምስራሕ ናቱ ከይ ተግባር ስለ ዝኾነ ስጋብ ክንደይ ብኣናን ብኦምን ነዚ ነገራት እዚ ሕጂ ውን እንተኾነ ክንፍውሶ ኣብ መስርዑ ከነምፅኦ ከም ዘለና ስለ ዘርአያኒ እናዝሓቅኩ እየ ኣንታ ዛጆክ እዚኣ ስባ ስጋብ ሕጂ ኣላያ እንዳበልኩ እየ ስታያቢለ ነዚኣ ክብል ኢለ እምበር ብዙሕ ቁም ነገር ክብሎ ዘለኒ ቁም ነገር ዘለኒ ኮይኑ ይኮንን ኢደ የልዒለ ተስፋ ሓወይ የቀኒየለይ Thank you ግርማይ just እንድሕሪ ኣብቲ ደርደሻ ሲ ምስዚ ግርማይ ዝብሎ ዘሎ ዋሻይ ዝብሎ ዘሎ ሲ ሓንቲ ቅሳ ዘሪፋ ከካፍለኩም እየ ኣብቲ ደርደሻ okay just give me a minute እዚኣ ክውዳእ እሞ ፅሕፍ ስለ ዘለኹ እሞ ሎሚ ዝነበረና ምክታዕ ምምያጥ whatever we may call it ጽቡቕ ዛዚምና ኣለና ናይ ዝመፅእ ቀዳም ፖስትፖን ክንገብሮ ኢና ግዜ ክሪስማስ ስለ ዝኾነ ምእንቲ ከይትርበሹ ናይ ስድራኹም ግዜ ምእንቲ ክኾነልኩም ኣቐዲመ ርሑስ ሰሙን ናይ ክሪስማስና ይግበረልኩም ምብል ካብዚ ቀፂለ ከዓ ነቶም ናብዚ ዘብቅዑና ክቡራት ስዋዕትና ዝኽሪ ይኹኖም ነቶም ናብዚ ዘብቅዑና ስንኩላትና ከዓ ክብሪ ይኹኖም ኣብዚ ዛዚምና ኣለና